کي حافظ قرآن بڻاء، عالم دين بڻاء، ڪربلا جي شهيدن جي صدقي منهنجا مولائي ڪريم سائين ڪرم الله الاهي کي خضري حياتي عطا فرماء. محبوب مصطفيٰ جي عشق ۾ محبوب جي غلاميء ۾ سائين جي ٻچڙن گهرڙن جي مٿان رحمتون برڪتون نازل ڪر. محبوب جي صدقي ٻنهي جهانن ۾ ٻيڙا پار ڪر. جيڪي به محبوب مصطفيٰ جي ٻچن جا عاشق الله وارن جون دربارون، درگاهه، مدرسا، انهن کي تا قيامت آباد ڪرڻ فرماء. منهنجي محبوب منهنجي مرشد سهڻي دلبر دستگير جو فيض قيامت تائين جاري ۽ ساري فرماء. لا اله الا انت سبحانک اني ڪنت من الظالمين. ربنا اتنا في الدنيا حسنة وفي الاخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الابرار يا عزيز يا غفار يا رب العالمين وصلي الله تعالي علي خير خلقه رسول الله. لا اله الا الله. الصلوة والسلام عليک يا رسول الله ماشاء الله موري ۾ علائقي ۾ ته ڪافي جڳهن تي اچڻ ٿيو آ هي به موري جو ڳوٺ ناهي هي به مورو جو شهر آهي ماڪس کي خبر آ ۽ مورو مصطفيٰ جي عاشقن جو مرڪز آ ته فقير پوء جيڪي عاشق هوندا آهن چپ نه هوندا آهن اڄ ههڙي ڀلاري رات هجي ۽ لبن تي درود نه هجن. مان سڀني کي عرض ڪيان ٿو ملي جلي آقا جي مٿان اهڙي صلوات پڙهو جو سينو مدينو ٿي وڃي. صلي الله عليه. رسول الله وسلم عليڪ. ماشاءالله جيڪي موٽر سائيڪلن تي ويٺا انهن کي عرض آ جيڪڏهن توهان ان کي برو نه سمجهو. سائين اسان جو ايمان آ ته منهنجي محبوب مصطفيٰ جي ذڪر جي هيء مٽڙي لڳي نه پارس کان وڌيڪ رنگ لڳائيندي. او وقت جا بادشاهه ڪجهه به نه ڪندا آهن، حسين جي ناني جي نظر پئي ته ٻيڙا پار ٿي ويندا. فقير عرض آ جيڪي پوئتي ويٺا انهن کي مهرباني ڪري اڳتي اڳتي اچو نه. ڪاٿي سياسي جلسا هجن M P A M N A هجي سائين اتي ماڻهو اسٽيج تي چڙهي ايندا ڪوشش ڪندا اڳي کان اڳي. مان پڇندو آهيان بابا سياست سان اسان جو به چاچا M N A M P A minister آهن ناراض نه ٿيو هتان وارن جي مان ايئن ڳالهه ڪيان ٿو ته سڀني انسانن جي فطرت ڇا آهي مان پڇندو آهيان فقير ڳالهه ڇا آهي اسٽيج تي چڙهو ٿا پيرن فقيرن کي ويهڻ نٿا ڏيو سائين ايم اين اي صاحب آيو ايم پي اي صاحب آيو فقير ڇا ٿيندو چي سائين ڪڏهن نظر پئي متان ڪوئي ڪم ڏي. ڪوئي ڪاروبار ڏي، ڪوئي نوڪري ڏي، ڪوئي اسڪول ڏي، روڊ ڏي. مان چيم فقير اهي پنهنجو پيٽ نه ڀريندا توکي مون کي ڇا ڏيندا. ناراض نه ٿيو ته فقير هنن پروگرامن ۾ اڳي ٿي ويهندا ڪونه. خدا جي عزت جو قسم آ آصف علي شاهه ڏسي نه ڏسي، سائين رٺل سائين ڏسي نه ڏسي. مديني وارو گهوٽ ڏسندو ته ٻيڙا او بلند آواز سان بلند آ صلي الله. فقير اڳتي اچو چاچي اڳتي اچو اڳتي اچو مهرباني ڪيو. رسول الله وسلم عليڪ يا حبيب الله. صلي الله عليڪ يا رسول الله. تيري سمجھ ۾ ڪهان يي اصول آتي هين. تيري سمجھ ۾ ڪهان يي اصول آتي هين ڪه ڦولو ڪي پودو پي هميشه ڦول آتي. واه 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 اڃا عمران سائين سبحان الله کي ٽيڪس نه لڳائي آ موري وارو گهٻرايو نه. تيري سمجھ ۾ ڪهان يي اصول آتي هين ڪه ڦولو ڪي پودو پي هميشه ڦول آتي هين هم نبي ڪا ميلاد اس ليي مناتي هين. هم نبي ڪا معراج اس ليي مناتي هين ڪه ايسي محفلون مين هميشه رسول آتي. واه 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 اڃا ٻه ٽي چپ آهن. سائين هي شعر مان لکيو آ مان ٿو چوان عاشقون ڪي زبانون پر ڪبي تالي نهين هوتي. واه واه الله ٻيڙا پار ڪريو. زرداري جا عاشق چپ ڀلا. نواب جا عاشق تالا نه کولن جيڪي حسين جي ناني جا عاشق آهن. اهي جيڪي مديني واري گهوٽ جا عاشق آهن. عاشقون ڪي زبانون پر ڪڀي تالي نهين هوتي عاشقون ڪي زبانون پر ڪڀي تالي نهين هوتي جهان نبي ڪا عشق هو وو دل ڪالي نهين هوتي جهان نبي ڪا عشق هو وو دل ڪالي نهين هوتي منڪرون ڪو ڊنڪي ڪي چوٽ. बता दे ए आसिफ, मुनकरों को डंके की चोट पे बता दे ए आसिफ, जो बातिल से डर जाए वो अली वाले अली। बेशक बेशक। नाराए तकबीर, नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए रिसालत। बाबा जमात घणी آ پر جيڪا هٿ تندرست هجن اهي هٿ مٿي کڻي نعرو هڻو. سڀني جا تندرست. نعرائي رسالت، نعرائي تحقيق، نعرائي تحقيق، نعرائي حيدري، نعرائي حيدري، حسينيات، حسينيات. تنهنجو پير منهنجو پير، دستگير دستگير، تنهنجو پير منهنجو پير، دستگير دستگير، ذڪر مصطفيٰ، عشق مصطفيٰ، معراج مصطفيٰ، ذڪر مولائي ڪائنات. بخاري شريف. زنداباد زنداباد زنداباد. الحمد لله، الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا ومرشدنا وحبيبنا وكريمنا وشفيعنا وهادينا ومهدينا سبحان الله. وهادينا ومهدينا ونورنا ونور أولنا ونور آخرنا ونور ظاهرنا ونور باطننا ونور قلوبنا ونور صدور ونور قلوبنا ونور صدورنا محمد وآله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقفوهم إنهم مسؤولون. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. قال رسول الله صلى الله عليه وآله وسلم: من كنت مولاه فهذا علي مولاه. او كما قال رسول الله صلى الله عليه وآله وسلم. عرشن مٿي عربي ويو، بلغ العليٰ بڪماله. عرشن مٿي عربي ويو، بلغ العليٰ بڪماله. سارو جهان روشن ٿيو، ڪشف الدجيٰ بجماله. حسنين جان فاطمه حسنت جميع خصاله. حسنين جان فاطمه حسنت جميع خصاله. مومن سڀئي دل سان پڙهو، صلوا عليه وآله، صلى الله يا رسول الله وسلم عليك يا حبيب. صلى الله عليه. الله عليك يا رسول الله وسلم. खामोश है तो दीन की पहचान अली है, खामोश है तो दीन की पहचान अली है, गर बोले तो लगता है कि कुरान अली है, गर बोले तो लगता है कि कुरान अली है। कुरान तो देता है हमें दावत ईमान। न फ़कीर अलीअ जे ज़िक्र ते सही उहे ॻाल्हि हलाईंदा जेके मोमिन। सभिनी ते ज़ोर न आहे, हिलाली पाणे ॻाल्हाईंदा ऐं जेके दिल पर दस्तगीर सां मोहबत कनि, सुन्नी हुजनि, उहे ई त सभु हिलाली मोमिन आहिनि। पोइ मोमिनो, अलीअ जो ज़िक्र फ़क़ीर मूंखे चयो आहे, साईं तोखे अली अली करिणो आहे। मां चयुमि इनशा अली अली अहिड़ो कंदासीं जो हिते बि अली अली कंदासीं, क़बर में बि अली अली। खामोश है तो दीन की पहचान। जान अली है। गर बोले तो लगता है कि कुरान अली है, गर बोले तो लगता है कि कुरान अली है। कुरान तो देता है हमें दावत ईमान, कुरान तो देता है हमें दावत ईमान, ईमान ये कहता है मेरी जान अली है। मट न भाया मुहियदीन जे तुणे पीर पाइण विया पर, मट न भाया मुहियदीन जे तुणे पीर पाइण विया पर, जलवे जी लानीअ जे कंबाया का फर, गुलाम हैदर गोदड़ियो थो पीर मंगई पाखर, हामी मंझ हशर जीलानी त जहान जो। साईं विठल साईं को दिलबर दस्तगीरा पीरा ने पीरा। जंहिंखे साईं करमुल्लाह इलाही सॾे त दिलबर साईं थी। ॻाल्हि सम्झो न सर, जंहिंखे पीर मिठा साईं सॾे त रोज़ा अॻिजी वञनि। अञा न सम्झी सघिया हो। जंहिंखे हज़रत सचल सॾे त सचल सरमस्त थी पवे, जंहिंखे फ़क़ीर दिलमुराद सॾे त लोढ़ो आबाद थी पवे। ओ फ़क़ीर असां उन पीरनि जे पीर, वाह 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 वाह, पीराने पीर, पीराने पीर, उहो पीराने पीर जंहिंखे ख्वाजा मुइनुद्दीन चिश्ती अजमेरी 90 लख मुसलमान करण वारो, उहो चवे दस्तगीर जो कदम मुंहिंजे अखियुनि ऐं मथे ते त 90 लख मुसलमान। वाह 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 वाह, उन पीराने पीर जे शान तां कुर्बान वञा। हे जेको शेर पढ़ियमि साईं, इहो दिल इहो फ़क़ीर केरु आहे? गोदड़ियो आहे ज़ात जो शर बरोच, थरी वीरवाह में वेठो आहे। जेकॾहिं शर बरोच सॾे उम्मतीअ मां पीर, सचल सुहिणो सॾे उम्मतीअ मां पीर, दिल मुराद फ़क़ीर सॾे उम्मतीअ मां पीर, अल्लाह जी इज़त जो क़सम आहे, जेकॾहिं पीर मिठा साईं सॾे, मियां साईं अब्दुल गफ़ूर सॾे त हुमायूं शरीफ़ वसी पए, मियां साईं अब्दुल गफ़ार सॾे पीर मिठा थी वञे, पर जेकॾहिं ओस्मान मरबंदी सॾे शहबाज़ कलंदर, ओस्मान मरबंदी सॾे शहबाज़ कलंदर थी वञे, जेकॾहिं पीर साईं पागारो सॾे, न सम्झो फ़क़ीर हेॾे तवजो, साईं मोहम्मद बकाशा राशिदी सॾे त पीर साईं पागारो थी वञे। ओ दुनिया जा पीर चवंदा आहिनि पीरा शाह मदद कर। फ़क़ीर महबूब जी मिंबर ते वेठो, मुंहिंजी तबियत आहे, मां कंहिंजी ख़ुशामद वग़ैरह न कंदो आहियां, पर ख़ुदा जी इज़त जो क़सम आहे, हीउ जेको मां ॾिसां थो दिलबर साईं ते करम आहे त बगदाद वारे पीर मिठा साईं जा मुरीद सभु सुभान अल्लाह, पर फ़क़ीर पीर मिठा साईं जीअं राणीपुर जे फ़क़ीरनि खे सुञाणे पियो त दिलबर साईं अॼु न, ख़ुदा जी इज़त जो क़सम 15 साल अॻु में जॾहिं जो हिन फ़क़ीर ते नज़र कई, चई त हे बगदाद वारे साईं जो। मां इहा ई ॻाल्हि सम्झायां थो, ओ जिन अलीअ जे बच्चनि खे सुञातो उहे फ़क़ीरनि मां पीर थी, पर अल्लाह अकबर अल्लाह अकबर, भित जो घोट पाण बि सैयद अलीअ जो बच्चो चवे थो मीरा शाह मदद कर, मीरा शाह मदद कर, दाह सुनी दादी आही अब्दुल लतीफ़ जो हसनी दीन हादी, बादशाह बगदादी कर का माण मुरीद ते। अल्हम्दुलिल्लाह सुबह अल्हम्दुलिल्लाह, उन मालिक उन ख़ालिक उन रब ताला जा करोड़ करम, जंहिंजे फ़ज़ल जंहिंजी रहमत जी नज़र सां अॼु हिन शहर में उन महबूब जो ज़िक्र आहे जंहिंजो ज़ाकिर पाण रब्बुल आलमीन। न ॻाल्हायो था फ़क़ीर, अॼु उन मदीने वारे घोट जी महफ़िल आहे जंहिंजो ज़िक्र हितां न रब ताला उतां शुरू कयो आहे। वाह वाह साईं, थोरो तवजो ॾियो। मिठन साईं हिकिड़ो साईं मिठन साईं असांजे राणीपुर शरीफ़ में बि हो, उहो बि साईं गादी नशीन हो। मुंहिंजो सॻो चाचो मिठन साईं। ابو سائين جو برادر مٺل سائين تڏهن مون کي سائين جو نالو ياد آ. هيڏي فقير توجه ڪيو محبوب جي منبر تي ويٺو آهيان ان محبوب مصطفيٰ جي ذڪر جي فقيرن محفل سجائي آ جنهن جي ذڪر هتان نه رب تعاليٰ اتان شروع ڪيو آ. اي فقيرو موري وارو هر ڪنهن جو ذڪر هتي ختم ٿي ويندو محبوب مصطفيٰ جو ذڪر اتي به. نه رڪجي وڃو پوء ڳالهائجو ٿورو توجه ڪيو مولوين کان پڇو نمازون هتي پڙهائيندو الله جنت ۾ نمازون نه پڙهائيندو نه فقير ڳالهائن اهي جيڪي جنت جي تياري سبحان الله سڀ نه ڳالهائن مرضي وارا آهن جيڪي جنت جي تياري ڪن ڳالهائن مفتي صاحب ويٺا آهن سبحان الله پڙهندا الله تعالي جنت ۾ وڻ لڳائيندو. مطلب ته جنت جي تياري اهي ڪندا جيڪي ڏاڍائي هيڏي توجه ڪيو فقيرو نمازون الله هتي پڙهائيندو رب تعالي جنت ۾ نمازون نه پڙهائيندو روزا هتي رکرائيندو جنت ۾ نه چوندو اٿو مومنو روزا رکو حج هتي ڪرائيندو ڪعبي جا جنت ۾ طواف نه ڪرائيندو جهاد هتي ڪرائيندو جنت ۾ ڪوئي جهاد نه ڪرائيندو پر مولوين جي رک مٿي تي قرآن مديني واري گهوٽ جي مٿان درود هتي به پڙهائيندو جنت ۾ به پڙهائيندو مولا سبب آواز آيو مٺو نالو محمد جو وٺڻ سان ٺري ٿي پئي. اڌ هٿ کڻن ٿا اڌ هٿ نٿا کڻن جنهن جي لاء الله جو قرآن فرمائي ورفعنا لڪ ذڪرڪ اي منهنجا محبوب موري وارا ذڪر ڪر نه ڪر عرش وارو ته ذڪر هر گهڙي مٺو نالو محمد جو وٺڻ سان ٺري ٿي پئي. صلواتون مٿان هر هر. صلواتون مٿان هر هر. پڙهڻ سان دل ٺري ٿي پئي. مٺو نالو محمد جو. وٺڻ سان دل ٺري ٿي پئي. محمد نام اهڙو آ جنهن جو مطلب ته ڪهڙو آ. محمد نام اهڙو آ جنهن جو مطلب ته ڪهڙو آ. سڃاتو جنهن کي بس رب آ. سڃاتو جنهن کي بس رب آ. چوڻ سان دل ٺري ٿي پئي. فقير ان محبوب جي ذڪر کي بلند کان بلند، بلند کان بلند، مولا ڪيترو بلند ڪيئي، آواز آيو وللآخرة خير لڪ من الاوليٰ، ايترو بلند ڪيو مان جو هر گهڙي اڳي گهڙي کان افضل. نه ڳالهه سمجهو، نه ڳالهه سمجهو، هر گهڙي اڳي گهڙي کان افضل، محبوب جا درود افضل، مصطفيٰ جو ذڪر افضل، مصطفيٰ جو قرآن افضل، محبوب جي آل افضل، محبوب جا صحابه ڪرام، محبوب جو مدينو افضل، محبوب جو مڪو افضل، مصطفيٰ جي امت به. ڪنتم خير امة اخرجت للناس محبوب جي هيء امت افضل آ، پر الله الله محبوب جو ذڪر اهڙو ته افضل آ، اهڙو ته افضل آ، آدم عليه السلام چئي ٿو، جڏهن آسمانن تي نظر ڪئي ته محمد محمد جو ذڪر. واه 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 منهنجي محبوب مصطفيٰ جو غلام حضرت جابر رضي الله تعالٰي عنه عرض ڪري ٿو يا رسول الله! هي ساري زمين جي مٿان پاڻي هو ته آقا پاڻيء جي مٿان ڇا ٺهيو؟ اها ته هر ڪنهن کي خبر آهي محبوب جو نور الله تعاليٰ اڳي ٺاهيو پر پاڻيء جي اڳيان مٿان الله ڇا ٺاهيو؟ منهنجي محبوب فرمايو، ولقد خلقت العرش علي الماء الله تعاليٰ هن فرش جي مٿان پاڻيء جي مٿان پنهنجي عرش کي ڇا ٺاهيائين فقير؟ ولقد خلقت العرش علي الماء پاڻيء جي مٿان الله تعاليٰ عرش کي جوڙيو، جڏهن عرش جڙي پيو، رب تعاليٰ حڪم ڏنو، اي ملائڪؤ! جي منهنجا رب جليل عرش کي کڻو. عرش کي مٿي کڻو، ملائڪ سڀ گڏجي ويا، عرش نه کڄيو، رب تعاليٰ فرمايو، ٻيا هٽجي وڃن، اٺ ملائڪ. ته الله قرآن پاڪ ۾ ذڪر ڪيو آ فقير هيڏي توجه ڪيو اٺ ملائڪ اچن عرش کي کڻن الله اڪبر سڀ ملائڪ هٽجي ويا مان چيم آسماني شاهه اٺ ملائڪ ڪيئن کڻندا آباد آهيو نظر ڪيو جيڪڏهن ٽيڪٽر ٽرالي هجي ڪمند جو ڀريل هي سڀ گڏجي ٻوري وارا هڪڙو پاسو نٿا کڻي سگهن پر جيڪڏهن اتي چين ڪپي ڳالهه نه سمجهو، ڳالهه نه سمجهو، هڪڙي ٿوري ڳالهه سمجهايان. مون کي فقير سائين ڏنو آ موضوع، مون کي ٻه ٽي ڏينهن اڳ ۾ چيائين سائين ذڪر علي ڪرڻو آ. مان چوان محبوب مصطفيٰ ڏي صدقي ته علي علي آ. ٿورو منهنجي محبوب مصطفيٰ جي ذڪر جو شان ٻڌو بس مان مولا علي تي هلندم. هيڏي توجه ڪيو فقير، منهنجي محبوب مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جي شان تان قربان وڃان. سمجهايان اهو ٿو، جيڪڏهن ٽريڪٽر ٽرالي ڪمند جو آ، ان جو ڀريل آ، ان کي سڀ موري وارا هڪڙو پاسو نه کڻنداسي، پر ان کي ئي چين ڪتي هجي، هڪڙو ٻار به کڻي ويندس، چيڪ هجي، بٽڻ تي کڻي ويندس. مان چيومان، او فقير، هي تنهنجو ڪم آ، ڪمال آ. چي، نه سائين، منهنجو ڪمال ناهي، هي هن فارمولي جو. فارمولو سمجهو ٿا سائين چين ڪپيء جو ڪمال آ هن چيڪ جو ڪمال آ رب تعالي فرمائي سڀ ملائڪ هٽي وڃن اٺ ملائڪ عرش عظيم کي کڻن مان ڏٺم اٺ ملائڪ کنيون پيا وڃن مان چيم اي ملائڪو هي سڀ ملائڪ گڏجي عرش کي نه کڻن توهان اٺ کنيون ٿا وڃو ايڏي طاقت آ اهو توهان جو ڪمال آ آواز آيو آسماني شاهه اسان جو ڪمال ناهي حسين جي ڏاڏي جي درودن جو ڪمال محبوب مصطفيٰ جي ذڪر جو ڪمال آ تڏهن ته ملائڪ به چون ٿا مٺو نالو محمد جو وٺڻ سان دل جھري ٿي پئي. صلواتون ان مٿان هر هر. صلواتون ان مٿان هر هر. پڙهڻ سان دل جھري ٿي پئي مٺو نالو محمد جو. بابا هيڏا وارا عشق ۾ زور ٿي ويا هن وارن کان هيڏي توجه ڪيو فقير خدا جي عزت جو قسم آ رڳو اسان جو اهو عقيدو ناهي هي ته آدم عليه السلام به ٻڌائي ٿو ته رٺل رب پرچندو مصطفيٰ جي منهنجو خيال معراج تي به هو پر معراج جو موضوع ڊگهو ٿي ويندو بس هڪڙي مان حديث ٻڌايان خدا جي عزت جو قسم آ اسان جو ايمان آهي پر آدم عليه السلام وٽان اسان کي اهو عقيدو مليو آ. ڳالهه سمجهڻ آ اسان کي عقيدو آدم عليه السلام وٽان مليو آ جيئن فقير چئي پيو دلبر سائين جتي ويندا آهن آل رسول جو ذڪر ضرور ڪندا آهن مان چيم دلبر سائين به خبر اٿس ته آدم به عليه السلام نه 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 ڳالهايو توهان او فقير اڄ اهي جيڪي ملن مان پير ٿي ويا انهن کي سيدن جي ڪهڙي خبر ۽ انهن کي خبر هوندي جيڪي علي جي ٻچن کي به سڃاڻين مصطفيٰ جي يارن کي به هو جيڪي پئسن تي هلن انهن کي ڪهڙي خبر ته اهل بيت ڇا آهن خدا جي عزت جو قسم آ جن مصطفيٰ ڪريم سان سچو عشق لڳايو آ اهي ئي ته آل سان پيار ڪندا آهن. مان سمجهائيندو هلان، سهڻو ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه خدا جي عزت جو قسم آ محبوب جو سچو عاشق، محبوب جو پهريون خليفو، جيئن مصطفيٰ سان پيار تيئن حسن حسين سان. ملي وٽان عقيدو نه مليو آ اسان کي صديق اڪبر وٽان. نه هيڏا وارا ٿڪي پيا. مان چيم حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه کان پڇ اهل بيت جو شان ڇا آهي؟ چوي ٿو اي آصف علي شاهه اهل بيت جو مقام اهو آهي جيڪڏهن حسنين ڪريمين پرچي لکي ڏي ته اها مان پنهنجي قبر ۾ رکان. عمر فاروق اهو جيڪو محبوب مصطفيٰ جو مراد آ، مراد رسول آ، جنتي آ، اهو عمر فاروق جتان گذري دوزخي شيطان ڀڄي وڃن. خط لکي ڪڏهن ليل وهي پوي. نٿا ڳالهايو نٿا ڳالهايو. الله الله اهو حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه جنهن جي شهادت به منهنجي محبوب جي مديني شريف ۾ جنت الرياض جنت الرياض ۾ نماز پڙهائيندي شهادت الله جي عزت جو قسم آ منهنجي محبوب جا وفادار سڀ جنتي سڀ جنتي پر حضرت عمر فاروق ٿو چوي اسان کي مصطفيٰ. مصطفيٰ به بشارت ڏني، الله به واعدو ڪيو، پر اسان کي خبر آ ته جنت محبوب مصطفيٰ جي ٻچن جي ڏني. خدا واسطي هيڏي توجه ڪندا اچو، محبوب جي منبر تي ويٺو آهيان، خدا جي عزت جو قسم آ، منهنجي هڪڙي پنهنجي طبيعت آ، پر مان ڏٺو آ سائين ڪرم الله الاهي کي جتي به ايندو، سائين ڪرم الله الاهي جا برادر آهن. محبوب الاهي ڇا نالو اٿن؟ شبير الله بيادري. مان بالخصوص خاص ڪري مان ڏٺو آ اهي به جتي ايندا اتي جيسيتائين اهل بيت جو ذڪر نه ٿيو تيسيتائين محفل. مان ڏٺم هڪڙن ملن لکيو ته هي عقيدو ڪهڙو آ، هي ههڙو آ، هي ههڙو آ، هي فلاڻن جو عقيدو آ. مان چيم ملا هي فلاڻن جو نه هلالين جو عقيدو آ. هي مؤمنن جو عقيدو آ. اچ ته مان توکي ٻڌايان، منهنجي محبوب مصطفيٰ جي شان تان قربان وڃان. آدم عليه السلام جڏهن 300 سال هن زمين تي سجدا ڪندا رهيا. نٿا ڳالهايو. در منصور تفسير ۾ علامه جلال الدين سيوطي رحمة الله تعالٰي عليه سائين ڄاڻن ٿا جلال الدين سيوطي ڪير آهن، جنهن کي محبوب مصطفيٰ 72 مرتبه جاڳندي ديدار 72 مرتبه جاڳندي ديدار ڪرايو آهي. اهي علامه جلال الدين سيوطي لکن ڇا ٿا، الله تعالٰي قرآن پاڪ ۾ فرمايو، فتلقي آدم من ربه ڪلمات، الله تعالٰي ڪلما قبول ڪيا آدم عليه السلام جا، اهي ڪهڙا ڪلما؟ اها ڪهڙي دعا؟ 300 سال تائين الله تعاليٰ دعا قبول نه پيو ڪري. علامه صاحب لکيو، حديث مبارڪ روايت ڪن ٿا، حضرت عبدالله بن عباس رضي الله تعاليٰ عنهما منهنجي محبوب جي دربار ۾ عرض ڪيو، يا رسول الله! 300 سال تائين آدم عليه السلام سجدا ڪندا رهيا، رب تعاليٰ راضي نه پيو ٿئي، پوء الله تعاليٰ ڪيئن پرچيو؟ رب تعاليٰ فتلقي آدم من ربه ڪلمات، اهي ڪلما ڪهڙا ها؟ منهنجي محبوب فرمايو، ٻيا ڪلما نه ها، اسان پنجن تڏن جو وسيلو هيو. سبحان الله چوان، مان مصطفيٰ جو وسيلو، منهنجي علي جو وسيلو، منهنجي فاطمه جو وسيلو، منهنجي حسن حسين جو وسيلو، پنجن جو وسيلو وٺي آدم عليه السلام دعا گهري، عرش مان آواز آيو، اي سهڻا آدم، اڃا پنج آيا ناهن، تو ڏٺا ڪاٿي؟ هو منهنجا مولاء ڪريم، اڃا ظاهري زماني ۾ آيا ناهن، پر جنتون ٺاهيئي ته پنجن جي ڪري. سبحان الله نعره تڪبير نعره رسالت نعره تحقيق نعره حيدري. آدم ڪاٿي ڏٺئي؟ منهنجي محبوب مصطفيٰ جي حديث مبارڪ آ، الله الله، ڪتاب اتحاف السائل جنهن ۾ لکي ٿو علامه عبدالرؤف مناوي رحمة الله تعالٰي عليه ڇا ٿا فرمائن، منهنجي محبوب مصطفيٰ فرمايو، آدم عليه السلام جنت جي دروازي تي پهتو ته پنج سٽون لکيون. نٿا ڳالهايو، نٿا ڳالهايو. سائين مٺل سائين مان مڙدن سان نه مردن سان ڳالهائيندو آهيان. هڪڙي ڳالهه سمجهايان، مڙدا قبرستان ۾ چپ هوندا آهن، مرد ميدان ۾. مرضي وارا آهن سائين مفتي صاحب، مڙدا ڪڏهن قبرستان ۾ نه ڳالهائيندا آهن، مرد ميدان ۾ ڳالهائيندا آهن، ڇو جو اسان پيروڪار به مردن جا آهيون، مڙدن جا. ۽ اهي مرد جيڪي سڀ اسان کي مليا آهن، ميدان مان مليا آهن، قبرستان مان. واه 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 نه سمجهي سگهي، نبين جو سردار مليو، بدر جي ميدان مان مليو. ابوبڪر صديق مليو صداقت جي ميدان مان، فاروق اعظم مليو عدل جي ميدان مان، عثمان غني مليو سخاوت جي ميدان مان، منهنجو مولا علي مليو غدير جي ميدان مان، اما صاحب جنت خاتون ملي مباهلي جي ميدان مان، امام حسن مليو صفين جي ميدان مان، سهڻو حسين مليو ڪربلا جي ميدان مان، دلبر دستگير مليو بغداد جي ميدان مان. او فقير اهي مڙدا ٻين جا آهن جيڪي مري ويا، کپي ويا، چٽ ٿي ويا. اسان هتان درود پڙهون ٿا، اتي ٻڌن ٿا، ڏسن ٿا. سبحان الله سبحان. او مرضي وارا هو، مڙدا نه ڳالهائن، مڙدن کي ڇٽي آ، مرد ضرور. مرد ڇو ته خبر به پئي ته موري جي محفل ٿي هلي. واه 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 هيڏي توجه ڪيو فقير منهنجي محبوب مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جي شان تان قربان وڃان علامه صاحب ڇا ٿا فرمائن علامه عبدالرؤف مناوي رحمة الله تعالٰي اتحاف السائل ڪتاب ۾ فرمائن ٿا ته جڏهن آدم عليه السلام جنت جي دروازي تي پهتو پنج سٽون لکيون پيون هيون پنج سٽون هيڏي توجه ڪهڙيون سٽون هيون پهرين سٽ هئي لا اله الا الله ٻي سٽ هئي محمد رسول الله ٽين سٽ هئي علي حبيب الله چوٿين سٽ هئي فاطمة امة الله پنجين سٽ هئي حسن و حسين صفوة الله آدم عليه السلام جنت جي در تي پهتو پنج سٽون لکيل ڏٺي سمجهي ويو. اڇا هڪڙو منٽ مان به هتان ٽپيو وڃان موري جو بورڊ لڳل آ سمجهي ويندم هي موري جو شهر نٿا ڳالهايو فقير هيڏي ٿوري آسان ڳالهه ڪاٿي ٽپي وڃو سائين اتي لڳل هجي بورڊ هي سومرن جو ڳوٺ مونکي خبر ناهي هتي ڪهڙيون ڪهڙيون قومون هونديون. چانهه جا گهڻا شوقين آهن. سبحان الله. ها چانهه پيو پوء ڪتاب وري پوء ٻڌنداسين. ٺيڪ آ. مردي وارا آهيو هيڏي توجه ڏيو نه فقير. مان چيم سومرن فقيرن جو بورڊ هوندو هو جيڪڏهن آصف علي شاهه گذرندو هو، سائين مٺل سائين گذرندو هو، سائين پکو سائين گذرندو هو، ڪوئي فقير گذرندو هو. چوندو هي ڳوٺ ننڍڙڪو ناهي، اهي ڳوٺ جا وارث سومرا فقير آهن. نه ڳالهه سمجهي آ مطلب ڇو جو بورڊ ۾ لکيو پيو آ هي ڳوٺ سومرن جو آ جيڪڏهن ٿورو اڳتي هلو ڏسو بروچن جو ڳوٺ جو لکيو پيو آ هي کوسن جو ڳوٺ آ ته سمجهي وڃبو ته هي ڳوٺ ننڍڙڪو ناهي هي کوسن جو ڳوٺ آ هي فلاڻن جو ڳوٺ آ. مان چيم آدم عليه السلام کي ته الله ملائڪن کان وڏو علم. آدم عليه السلام هيو ملا جنت جي در تي پهتو، پنج سٽون ڏٺئي ته سمجهي ويو هي ڳوٺ نڌڻڪا ناهن، هنن جنتن جا وارث بجتل الله ٻيڙا پار ڪري واه پوء جنت به اهي ڏيندا نه جيڪي ٿورو ٿورو اڳتي ٿورو اڳتي هلو الله اڪبر الله اڪبر جڏهن آدم عليه السلام جنت ۾ داخل ٿيا بحر منير ڪتاب آ الله الله رياض النظر ۾ به لکيل آ اها روايت الله اڪبر هيء روايت نور الثقلين ۾ به آهي روايت ڇا ٿا لکن منهنجي دلبر دستگير جو ٻچڙو الله الله سائين مهر علي شاهه گولڙا شريف وارو چوي ٿو دلبر دستگير محبوب سبحاني حضرت ابو هريره کان روايت ڪئي، جڏهن آدم عليه السلام جنت ۾ داخل ٿيو، عرش عظيم جي سڄي هٿ جي پاسي ڏانهن اتي پنج نور نماز پيا. سبحان الله سبحان الله بيشڪ بيشڪ. جاڳ ته لڳئي ڀاڳ. مان چيم پنج نور نماز پيا پڙهن، مڪي ۾ به پهريان نماز محبوب مصطفيٰ پڙهي يا اما خديجة الڪبريٰ پڙهي يا علي علي. قربان وڃان پنج نور نماز پيا پڙهن آدم عليه السلام عرض ڪيو اي منهنجا رب ڪريم ڇا مون کان اڳي بشر ٺاهي رب تعاليٰ فرمايو اي سهڻا آدم سڀ کان پهريون بشر تون آ سڀني جو بابو تون آ اي آدم تون خليفو آ منهنجا مولا هي ڪير جن کي مون جهڙو ٺاهيو اٿئي. آواز آيو، اي سهڻا آدم! انهن کي تو جهڙو نه توکي انهن جهڙو. جيڪڏهن اهي نه ٺاهيان ها، اي سهڻا آدم نه ٺاهيان ها، اهي نه ٺاهيان ها، جنت نه ٺاهيان ها، اهي نه ٺاهيان ها، دوزخ نه ٺاهيان ها، اهي نه ٺاهيان ها، آسمان نه ٺاهيان ها، اهي نه ٺاهيان ها، لوح قلم نه ٺاهيان ها، اهي نه ٺاهيان ها، عرش نه ٺهي ها، اهي نه ٺهن ها، ڪائنات ۾ ڪجهه به نه ٺهي ها، اهي پنجن جو نور ٺهيو تڏهن ته آدم جو سجدا پيا ڪن. سبحان الله سبحان الله. تڏهن ته ڪائنات. بيشڪ بيشڪ. اڇا ٿوري اها ڳالهه سمجهائيندو هلان. بابا اسان جو عقيدو ايمان ته آهي ته پنجن جي صدقي جنت ملندي. سبحان الله. جاڳو ٿا پر مولوي اشرف علي ٿانوي ڪنهن جي ڳالهه ڪئي سڀ پريشان ٿي ويا مولوي جي ڳالهه ڪئي مان چيم مزو تڏهن آ جڏهن دشمن به مڃن ته ميراث. مولوي اشرف علي ٿانوي پنهنجي ڪتاب ۾ لکي ٿو، پيرن جي پير دلبر دستگير جو ڌوٻي. محبوب سبحانيء جو ڌوٻي جڏهن مري ويو، منڪر نڪير سوال پڇيو، آخر اهو توهان کي واقعو سڀني کي خبر آهي، مختصر ڪيان، آخر ڌوٻيء جي لاء لکي ٿو، هي ڌوٻي جنتي، الله تعاليٰ هن جي لاء جنت کولي. مان چيم مولوي صاحب پنهنجي ڪنهن وڏي ملا جي لاء لکي ها. ڪي مولويء جي لاء لکي ها، ڪي مفتي جي لاء لکي ها، ڪي مفتيء جي لاء لکي ها، ڪي ملي جي لاء لکي ها، چي پير سائين مون کي خبر آ ملي جي پيء جي ميراث لاء اهي پنجن جي ٻچن جي. سبحان الله سبحان الله. ٿڪل سبحان الله استاد او بهلول فقير کي ڏٺم نه ٻن دينارن تي جنت پيو کپائي. مان چيومانس بهلول تنهنجي ابي جي ميراث آ، هارون رشيد جي آ، مامون رشيد جي آ، چي چپ ڪر پير، مامون رشيد، هارون رشيد جو جنت جي خشبو به نه سگهندا. مان چيم مٽي کڻي جنت ٿو کپائي، چي پير منهنجو ڪمال ناهي، هي عليء جي ٻچن جو ڪمال آ. ٿورو اڃا مثال آسان ٿي وڃي. مان هتي آيم. پنهنجي ڪنهن فقير کي دلير فقير کي دلير فقير کي نه بروچ هجي کوسو هجي ڪرمي فقير هجي ان کي چوان او فقير وڃ حافظ صاحب جي گهران منهنجي لاء چانهه جو ڪوپ کڻي آ نه ڳالهه سمجهي ٿو مان جلدي جلدي هلندم پر سمجهه ۾ ٿوري ڳالهه اچي مان چيم چانهه جو ڪوپ کڻي آ سائين مٺل سائين 2 ڪلاڪ گذري ويا بروچ در تي بيٺو آ. مان چيم اهو چريا اندر ڇو نٿو وڃي؟ چي پيرن ناراض نه ٿي، هي تنهنجي ميراث ناهي، هي فقير مولوي جي. نه نه ٺڪ نه سبحان الله مولا جيڪي ڳالهائن انهن تي اسان جي ناني بابي جي ڳالهائيندو ته ميراث ۾ هلندو نه ته مري ويندو. اڄ فقير تي توجه ته ڏيو نه. سائين مولوي صاحب مان ڏٺم ٻروچ دلير ۾ دلير نه پيو ٽپي، چي سائين مون کي طاقت ناهي، هو چاهي شيخ هجي، ڪوري هجي، موتي هجي، سومرو هجي، مان اندر نه ٽپي سگهندم. اتي ئي سائين مولوي صاحب مان ڏٺم، ان مولوي صاحب جو پٽ ننڍڙو 10-12 سالن جو چويس ٿو، او ٻروچ، جي، چي وڃ ته گهران چانهه کڻي آ. هو ڀڄندو ويو، وڃ ته گهران ماني کڻي آ، ڀڄندو ويو، وڃ دسترخوان کڻي آ، ڀڄندو ويو، پاڻي کڻي آ، ڀڄندو ويو. مان چيومانس، او ٻروچ، اسان چيوسي، پير سائين مٺل توکي چيو، دلبر سائين چيو، سڀني چيو نه پيو وڃي، هاڻي هر هر وڃي ٿو، 10 چڪر. چئي، سائين جيڪي ميراث جا وارث هوندا آهن، هڪ دفعو موڪلين مرضيء وارا، ڏهن جي موڪلين مرضيء وارا. اشرف علي ٿانويء چيو ته ملي جي پيء جي ميراث ناهي، عليء جي ٻچن جي ميراث آ. ٽوپيء کي موڪلين مرضيء وارا، جنت کي موڪلين مرضيء وارا، سچل کي موڪلين مرضيء وارا، دلمراد کي موڪلين مرضيء وارا. او جن جي ميراث آ، جنهن کي موڪل مرضيء وارا. سبحان الله سبحان الله واه واه. ته مان تڏهن ٿو چوان مون راڄ ساري ملڪ جو. سلطان علي آ مون راڄ ساري ملڪ جو. سلطان علي آ. ملڪ جو سلطان علي آ مولا جي ساري ملڪ جو سلطان علي آ. توهان ايترا آهيو هي فقير هڪڙو آ. سبحان الله. سائين مٺل سائين توهان به پڙهايو سڀ پڙهايو. سبحان الله. ڪوئي چپ نه هجي. دنيا کي خبر پوي ملو ناهي علي جا ٻچا. آج ساري ملڪ جو سلطان علي آ مولا جي ساري ملڪ جو سلطان علي آ مشڪل ڪشا علي آ نگهبان علي آ مشڪل ڪشا الله سبحان علي آ يا رسول الله حق چاهيا ڪعبي اندر جو جلوه گر اچي حيدر صفدر اچي حيدر صفدر ڪعبي اندر جو جلوه گر اچي حيدر. صفدر اچي حيدر صفدر اچي حيدر صفدر ڪعبي کي ملي شان ٻيو ذيشان علي آ ڪعبي کي ملي شان ٻيو ذيشان علي آ مشڪل ڪشا علي نگهبان علي آ مشڪل ڪشا علي نگهبان علي آ مولا جي ساري ملڪ جو سلطان علي آ مولا جي ساري ملڪ جو سلطان علي آ مشڪل ڪشا علي نگهبان علي آ مشڪل ڪشا علي نگهبان علي آ حق مبين آ مولا حسنين جو بابو حسنين جو بابو حق مبين آ مولا حسنين جو بابو حسنين جو بابو حسنين جو بابو ڪعبي جو قسم ڪلمو ۽ قرآن علي آ ڪعبي جو قسم ڪلمو ۽ قرآن علي آ مشڪل ڪشا علي نگهبان علي آ مشڪل ڪشا علي نگهبان علي آ ٿوري توجه ڪيو، خدا جي عزت جو قسم ملا وات پٽين ٿا، ڪوئي ملا چوي ٿو هيترا اصحابي جنتي، هيترا جنتي، مان چيم ملي کي خبر ناهي، عليء جي ٻچن کان پڇجان، عليء جي حڪمدار عليء جا ٻچا توکي ٻڌائيندا نه ڪيترا اصحابي سڳورا جنتي آهن، خدا جي عزت جو قسم آ مصطفيٰ جا سڀ وفادار. نٿا ڳالهايو، نٿا ڳالهايو. ٿورو مان عليء جي ڏوهن نه پر سمجهائڻ چاهيان ٿو، محبوب جا سڀ وفادار، جاڳ ته لڳئي ڀاڳ، محبوب جا سڀ وفادار، جنتي سهڻو ابوبڪر صديق کان وٺي منهنجي محبوب جي سلمان فارسيء تائين 1.25 لک اصحابي اسان جو ايمان آ جنتي، ڇو جو رب انهن سان راضي آهي. رضي الله عنه وردوه عنه، رب تعاليٰ فرمائي ٿو مان الله انهن سان راضي ٿيم، اهي مان الله سان راضي ٿي ويا، مال ملڪيت سر ٻچا سڀ قربان ٿي ويا، مولا ڪيترو راضي. مولا ڪيترو راضي، ڪيترو راضي، عرش مان آواز آيو، اي منهنجا محبوب، ايترو راضي ٿي ويم ته مان الله تعاليٰ سڀني سان جنت جو واعدو ڪل وعد الله الحسنيٰ، مان الله تعاليٰ واعدو ڪيو سڀني سان جنت جو، مان رب تعاليٰ انهن سان نٿا ڳالهايو ڀڳڙ. جنت جو واعدو ڪيو، محبوب جي منبر تي ويٺو آ، اسان جو ايمان سڀ محبوب جا يار جنتي. باطن انا توکي اها به خبر ناهي، خدا جي عزت جو قسم آ مصطفيٰ جا يار جن جي لاء دعائون گهرندا وڃن اهي گنهگار. رڳو ايتري قدر نه ٿورو اڳتي هل، مان محبوب جي منبر تي ويٺو آهيان سمجهائڻ چاهيان ٿو، اڄ جيڪڏهن دستار ٿي حافظن جي محبوب جي حديث مبارڪ قيامت جي ڏينهن الله تعالي انهن کي نوراني تاج پارائيندو ان جي پيء ماء کي پر ان حافظ کي حڪم ڏيندو اي حافظ قرآن پڙهندو وڃ اشارا ڪندو نه سمجهي سگهو ٿا. اي موري وارا 1400 سال بعد ۾ حافظ با عمل هجن عاشق رسول هجن سيني ۾ قرآن جي سچي ته رب تعاليٰ فرمائي ٿو، قيامت ۾ هي سفارش ڪندا ويندا، مان جنت ڀرندو ويندم، مان ته مون لاء حياء نٿو اچئي، مصطفيٰ جا هي امتي 1400 سال بعد ۾ قيامت جي ڏينهن دعا گهرندا ويندا، رب تعاليٰ جنت موڪليندو ويندو. حضرت ابوبڪر جي باري ۾ پڇ. فاروق اعظم جي باري ۾ پڇي ٿو، عثمان غني جي باري ۾ پڇي ٿو، اسان جو ته ايمان آ پير مٺا سين جي جنت. نه ڳالهه سمجهي. دل مراد فقير جنتي نه سمجهو ته سچل سرمست جنتي. اي ملا اسان ته چوندا آهيون مصطفيٰ جي وفادارن جي در تي ڪتو اچي ته ڪتو به وقلبه باسط ذراعه بالوصيد رب تعاليٰ فرمائي ٿو الله وارن جي در تي ڪتو آيو ته ڪتي کي به قرآن ۾ مادم اسان سنت جو اهو عقيدو آ پر ڳالهه اها آهي محبوب جا سڀ يار جنتي محبوب جا وفادار جنتي خدا جي عزت جو قسم آهي پنج رڳو جنتي ناهن جنت جا وارث. ڳالهه ئي نه سمجهو رڳو هي پنج جنتي ناهن، ملا هي پنج جنتن جا وارث ٿي آيا آهن، تنهن جي ڪري فاروق اعظم چوي ٿو ته. آهي، سهڻو ابوبڪر ڪلهڙن تي کڻي ٿو، هي اهي منهنجي محبوب مصطفيٰ جا ٻچا آهن، جنهن جي لاء الله جو قرآن آ، سواء ڪنهن مورکا. امام ابن حجر مڪي رحمة الله تعالٰي عليه فرمائن ٿا، جيڪو الله تعالٰي قرآن پاڪ ۾ فرمايو، وقفوهم انهم مسئولون، رب تعالٰي جنت جي در تي به جنتين کي روڪيندو، دوزخ جي در تي دوزخين کي. بس مان هاڻي جلدي جلدي هلڻ وارو آهيان. هي توهان جي محبت آ، فقير سائين بار بار چئي پيو، توهان کي خبر آ ڪلهه رات منهنجو چاچو وصال ڪري ويو. مان تڳڙي تي ويٺو هوم، پر ڪڏهن فقير جي هر هر فون اچي پئي، هر هر فون اچي پئي. مان چيو واعدو ڪيو آ، انشاء الله واعدو پورو ڪنداسين. ٿورو مان تڏهن تڪڙو تڪڙو هلان ٿو، توهان ٿورو تڪڙو تڪڙو سمجهو ته جنت جي تڪڙي تڪڙي. ان فقير هيڏي ٿوري توجه ڪيو، محبوب جي نالين تان قربان وڃان، منهنجي محبوب مصطفيٰ جا يار وفادار جنتي. پر اي الله جا ٻانهؤ! سواء ڪنهن مورکا ۾، الله تعاليٰ قرآن پاڪ ۾ فرمايو، والصفات سورت ۾ ٽيويهين پاري ۾ الله فرمايو، وقفوهم انهم مسئولون رب تعاليٰ روڪيندو دوزخين کي دوزخ جي در تي، جنتين کي جنت جي در تي. علامه صاحب فرمائن ٿا، ڇو جنت تي، دوزخ جي در تي ڇو؟ ۽ ڪهڙو سوال پڇيو ويندو؟ حالانڪه سڀ سوال پڇيا ويا، قبر جا سوال پڇيا ويا، الله جي باري ۾، توحيد جي باري ۾، محبوب جي باري ۾، دين جي باري ۾ سوال پڇيا ويا، پرصلات تا ڪراس، تارازي مان حساب ڪتاب ٿي ويو، گناهه وڌي ويا، رب تعاليٰ فرمايو هن کي دوزخي آ، دوزخ موڪليو، حالانڪه دوزخ جي در تي پهچندو، رب تعاليٰ فرمائيندو وقفوهم هن کي روڪيو. جاڳ جاڳ ته لڳئي ڀاڳ نه. وقفوهم ان کي روڪيو. منهنجا مولا هاڻي ڇا ٿيو؟ رب تعاليٰ فرمائيندو هن کان آخري سوال. مان حديث به پڙهندم پر توجه ڪيو. آخري سوال اي منهنجا مولا قبر جا سوال ٿي ويا، ميزان تان حساب ڪتاب ٿي ويو، پرصراط تان جيئن به لڙهي ٽپي پهچي ويو دوزخ جي در تي، هاڻي ڪهڙو سوال ٿيندو؟ الله تعاليٰ فرمايو، ٻيو سوال نه، اڄ سوال منهنجي عليء جي ولايت جو باري. اڄ سوال ٿيندو عليء جي ولايت جي باري ۾ ۽ جيڪي مؤمن نه، جيڪي هلالي گنهگار به بندا هوندا، دوزخ انهن جي مٿان واجب ٿي وئي هوندي، اتي به جيڪڏهن هي مؤمن چوندا، علي اسان جو ڪونه آ. علي اسان جو علي اسان جو مولا مولا علي جا نعرا هوندا رب تعالي فرمائيندو اي ملائڪو هن جي لاء دوزخ جو در بند هن کي جنت ۾ موڪليو منهنجا مولا ڪريم سڀ امتحان ۾ فيل آ دوزخ جي ڪناري تي پهتو هاڻي موٽائي ٿو رب فرمائي ٿو جنت کي ملي جي تنهنجي لاء علي جي بچن جي. تڏهن ته چوان ٿو علي علي ڪري. مومن دل ٺري پوندئي علي علي ڪري مومن دل ٺري پوندئي. جيڪي ٺرن اهي چون علي علي ڪري مومن دل ٺري پوندئي علي علي ڪري مومن دل ٺري پوندئي. او دل ٺري ته مديني وال وري پوندئي الله وري پوندئي علي علي ڪر مومن دل ٺري پوندئي. مرضي وارا هو اچو رياض النظر في مناقب العشر ۾ هي جلد نمبر 2 آهي امام محب الدين طبري رحمة الله تعالٰي عليه فرمائن ٿا ملا جنت ۾ به علي علي ٿيندو دوزخ جي ڪناري تي به علي علي ٿيندو ڇو؟ منهنجي محبوب مصطفيٰ صلّي الله عليه واٰله وسلّم فرمايو، يا علي انت قسيم الجنّة والنار، اي علي تون جنت به ڏيندين ته دوزخ به. نه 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 سمجهو ها اي علي تنهنجي ڪري جنت به ملندي تنهنجي ڪري دوزخ به ملندي. منهنجي آقا ٻئي مقام تي فرمايو، جيڪڏهن هيء ڪائنات جا سڀ انسان علي جي محبت ۾ هڪ ٿين ها، رب تعاليٰ دوزخ ٺاهي ئي نه. علي جي دشمنن جي لاء. جنت عليء جي حقدار. فقير هڪڙي ٻي به ڳالهه ڪيان، جنهن جي وات مان شراب جي ڌپ هلي، جنهن جي وات مان چرس هلي، جنهن جي هٿ ۾ ڏنڊو ڪونڊو هجي، خدا جي عزت جو قسم آ اهي به عليء وٽ نه ٿا پڄي سگهن. هاء هاء عليء جي دربار ۾ اهي پهچندا جنهن جي پيشانين ۾ دين هجي. عليء جي دربار ۾ اهي پهچندا جنهن جي واتن مان قرآن جون لوريون هجن. عليء جي دربار ۾ اهي پهچندا جيڪي پاڪ هلالي هوندا، پليتن جي اتي جڳهه ئي. هيڏي توجه، علامه صاحب ٻي حديث آڻي ٿو، ڪنهن جي حديث؟ حضرت ابوبڪر صديق. ٿوريو هيڏي توجه، حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه منهنجي محبوب مصطفيٰ جو پهريون وفادار خليفو، محبوب جو يار. سائين سهڻو ابوبڪر صديق خدا جي عزت جو قسم آ سيدن جو نانو ٿڪي ٿڪل سبحان الله سهڻي ابوبڪر صديق کي نه سمجهي سگهيا هو او منهنجي محبوب مصطفيٰ جو اهو يار آ جيڪو فجر جو يار ابوبڪر، ظهر جو يار ابوبڪر، عصر جو يار ابوبڪر، مغرب جو يار ابوبڪر، عشاء جو يار ابوبڪر، او فقير غار جو يار ابوبڪر مزار جو. واه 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 او محبوب جي مزار جو يار به ابوبڪر آ. ملا 1400 سال بعد وڃي محبوب جي دربار ۾ سلام پڙهي، محبوب فرمائي مان رب تعاليٰ جي طرفان واعدو ورتو آ، مان مصطفيٰ کي واجب آ ته ان کي جنت ڏيان، جيڪو مان مصطفيٰ جي در تي هلي آيو، منهنجي قبر انور تي ديدار ڪيائين، مان چيم اهو سومرو 1400 سال بعد وڃي هڪ دفعو سلام پڙهي، اهو جنتي جيڪو هر گهڙي سبحان الله سبحان الله بيشڪ. ٿورو اڳتي سمجهڻ جي ڳالهه آ، اهو سهڻو ابوبڪر صديق، صديق اڪبر، جنهن محبوب مصطفيٰ جي معراج جي پهرين تصديق ڪئي. سبحان الله بيشڪ. يار ٿڪل آهيان، مون کي موضوع جيڪو ڏنو اٿم ان تي ڳالهائڻو آ، پر هيڏي توجه ڪيو. اهو سهڻو ابوبڪر صديق، عالم ويٺا آهن، منهنجا محبوب مصطفيٰ صلّي الله عليه واٰله وسلّم معراج تان جڏهن واپس آيا، غلامن عرض ڪيو، يا رسول الله! الله تعاليٰ توهان ڪيئن ڪلام ڪيو، توهان سان ڪيئن ڪلام ٿيو، ڪهڙي آواز ۾؟ محبوب فرمايو، رب تعاليٰ ڳالهايو منهنجي ابوبڪر جي آواز ۾. هيڏانهن وارن جا هٿ مٿي ۽ هيڏانهن وارا هٿ مٿي. ابوبڪر صديق جي آواز ۾ الله تعاليٰ مون سان ڪلام ڪيو. محبوب فرمائن ٿا، مان عرض ڪيو، مولا! مان ابوبڪر سان ڳالهايان ٿو يا رب العالمين سان؟ آواز آيو، اي منهنجا محبوب! ابوبڪر جو تنهنجو وفادار آ، توکي جو پيارو آ، تنهنجي دل کي جو ان جي آواز کان سڪون ايندو آ. مان رب العالمين آهيان، ۾ هر ڪنهن جي مثال کان پاڪ آهيان. جيڪو توکي وڻي ٿو، الله ان آواز ۾ ڪلام اهو سهڻو ابوبڪر هاڻي آسان ڳالهه ٿي وئي. الله اڪبر هي جلد نمبر 2 رياض النظر في مناقب العشر ۾ علامه محب الدين طبري رحمة الله تعالٰي عليه صفحو نمبر 290 آ ڇا ٿا روايت ڪن سهڻو ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه مولا علي مشڪل ڪشا کي ڏسي چوي ٿو او علي! ڪنهن جو پيء پرصلاح تان ڪونه ٽپندئي. ڳالهه هي نه سمجهي سگهبو. پرصلاح سمجهو ٿا، وار کان سنهي، جنهن جي هيٺان باهه پئي ٻري ٿي، تلوار کان تکي، اها جيڪي 50,000 سال جو. نه ڳالهه سمجهو ها. اها پرصلات ڪيئن ٽپبي؟ منهنجو سهڻو ابوبڪر صديق چئي ٿو، يا علي! ڪنهن جو پيء پرصلات تان نه ٽپندو. سهڻا ڪيئن ٽپندو؟ جي محبوب مصطفيٰ فرمايو، پرصلات تان اهو ٽپندو جنهن کي علي ٽڪيٽ ڏيندو. حق نعره حيدري. تڏهن ته ملا چئون ٿا، علي علي ڪر. مومن دل ٺري پوندئي، علي علي ڪر مومن دل ٺري پوندئي. او دل ٺري ته مديني واري وري پوندئي، الله وري پوندئي، علي علي ڪر مومن دل ٺري پوندئي، علي علي ڪر مومن دل ٺري پوندئي. او نعره حيدري. هڻ ته ٽرام نعره حيدري. او نعره حيدري هڻ ته ٽرام. او نعره حيدري هڻ ته ٽرام. او تنهنجي ٻيڙي تر. ڌڻي پوندئي، علي علي ڪري مومن دل ٺري پوندئي، علي علي ڪري مومن دل زبان ٺري کو وضو ڪراؤ علي علي ڪهه ڪي، زبان کو وضو ڪراؤ علي علي ڪهه ڪي، يزيديت کو مٽاؤ۔ واہ واہ۔ زبان کو وضو کراؤ علی علی کہہ کے، یزیدیت کو مٹاؤ علی علی کہہ کے۔ گر چاہتی ہے مائیں نیک ہو ان کے بچے، گر چاہتی ہے مائیں نیک ہو ان کے بچے، تو بچوں کو دودھ پلاؤ علی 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 ڪري مومن دل ٺري پوندئي، علی علی۔ انعامی هٿ مٿي کڻي بينتي ضرورت آهي۔ پوندئي، دل ٺري ته مديني وارا وري پوندئي، پوندئي۔ سچو قسم دستگير بادشاهه پير جا سچا مريد ئي سني علي علي ڪندا آهن۔ او فقير جي فرقي کي ڪهڙي خبر عليء جو مقام ڇا آهي؟ پليتي ڪڏهن عليء جي ويجهو نه ويندي۔ هي سني مومن علي علي ڪري مومن دل زبان کو وضو کراؤ علی علی کہہ کے، زبان کو وضو کراؤ علی علی کہہ کے، یزیدیت کو مٹاؤ علی علی کہہ کے، یزیدیت کو مٹاؤ علی علی کہہ کے۔ گر چاہتی ہے مائیں نیک ہو ان کے بچے، گر چاہتی ہے مائیں نیک ہو ان کے بچے، تو بچوں کو دودھ پلاؤ علی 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 ڪري مومن دل ٺري واهه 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 واهه۔ ٺرڻ وارا ٺرندا۔ رڪجي وڃو، رڪجي وڃو، ٿورو هيڏي توجو ڪيو۔ ماتم محبوب جي يارن تان قربان، 1.25 لک صحابن تان قربان، محبوب جي نبين تان قربان۔ ماتم مولا جي رکڻ مٿي تي قرآن۔ مصطفيٰ فرمائي علي علي ڪرڻ، اما عائشه روايت ڪن ٿا، اها ئي عبادت۔ ذڪر علي عبادت، عليءَ جو ذڪر ڪرڻ عبادت۔ خدا جي عزت جو قسم، ابو بڪر صديق ٻڌايو، رڳو علي علي ڪرڻ عبادت ناهي، عليءَ جو چهرو به ڏسڻ۔ سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول النظر الى وجه علي عبادت۔ سڻو، ابو بڪر صديق روايت ڪري ٿو، اما عائشه صديقه فرمائن ٿا، اي منهنجي ٻچڙي، عليءَ جو چهرو ڏسڻ مان محبوب مصطفيٰ کان ٻڌو پنهنجي ڪنن سان، منهنجا آقا فرمائيندا، جيڪو عليءَ کي ڏسي ٿو، اهو ئي ته عبادت۔ جاڳ جاڳ، لڳئي ڀاڳ۔ مان آقا جي دربار ۾ عرض ڪيو، يا رسول الله، مومن ۽ منافق جي خبر ڪيئن؟ سبحان الله، سبحان الله۔ بس ٿورو ٿورو هڪ اڌ حديث پڙهندم انشاءالله، سينو مدينو۔ سائين، ڇا آهي جو جاتي جاتي علي ۽ پنجتنن جو ذڪر اچي، بالخصوص سيد علي جو، ته ملا وات ٻڌو، ڪهڙو ڪتاب، ڪهڙو حوالو، ڪهڙي جڳهه تي لکيل آهي؟ مان چيو، عليءَ جو شان پڇڻو آهي ته قرآن کان پڇ۔ سبحان الله، سبحان الله۔ امام احمد بن حنبل فرمائن ٿا، خدا جو قسم، جيترو عليءَ جي شان ۾ الله قرآن نازل ڪيو آهي، ڪنهن جي شان ۾؟ امام احمد بن حنبل فرمائن ٿا، جيتريون حديثون مولا عليءَ جي شان ۾ آهن، ٻئي ڪنهن جي شان ۾ نه آهن۔ مان چيم، عليءَ جو شان پڇ ته هنالن کان۔ سبحان الله۔ مان هڪڙي ٿوري توجو ڪيو، وري اڃا آسان ڳالهه سمجهايان۔ مان ڊاڪٽرن کان پڇيم، حڪيمن کان، اي حڪيمو، اسان هتي ڪيئن سڃاڻيون ته ڪنهن کي شگر آهي، ڪنهن کي دل جو مريض آهي، ڪنهن کي بلڊ پريشر آهي، ڪنهن کي سائي آهي، ڪنهن کي ڪامڻ آهي؟ چي پير، آسان ڳالهه آهي، ضروري نه آهي ليبارٽريءَ تي وٺي وڃيس، ان کي ٿوري کنڊ ڏيکار، جيڪو کنڊ ڏسي بوٿ ڀيلو ڪري، سمجهجان شگر جو۔ ٿورو مان ائين پنهنجي ڪمپيوٽر کان پڇيم ته هتان خبر ڪيئن پوي جي شگر واري کي کنڊ ڏيکاريندي بوٿ بگڙي ويندس، مطلب شگر جو پيشنٽ آهي۔ جيڪڏهن بلڊ پريشر جو پيشنٽ هوندو، ان کي لوڻ جي چپٽي ڏنئي، رنگ ڦري ويندس، لڳندو بلڊ پريشر جو مريض آهي، دل جو مريض آهي۔ جيڪڏهن ڪنهن کي سائيءَ جو، ان کي گيهه مکڻ کارائي، شڪل ڦري ويندس، لڳندو ته اهو سائيءَ جو مريض آهي۔ پر جيڪو گڙدن جو بيمار آهي، گڙدن جو مريض آهي، ان کي پاڻيءَ جو گلاس پياريو، خبر پوندي گڙدن جو مريض آهي۔ مان چيم، مولوي صاحب، ڊاڪٽر صاحب، ٻڌائي ته جيڪو واهه واهه، اڌ سمجها اڌ۔ نه سمجهان. مان چيم ڊاڪٽر صاحب هتي هزارين اچن ٿا، لکين اچن ٿا، اتان ٻڌاء ته ڪنهن جي رت هلال جو ڪنهن جو اڃا آسان ڪيان ڏکيو نه، ڪنهن جو لطف هلال جو آ، ڪهڙو پنهنجي پيء جو آ، ڪهڙو هلالي ٻار آ، ڪهڙو. واھ واھ علي حق جا نعرا الله ٻيڙا پار ڪري بس ٿورو هڪڙي ڳالھ ٻڌو مان چيو ڪهڙو خدا جي عزت جو قسم آ هاڻي ڊي اين اي ٽيسٽ ٿي آ سائين آغا خان ۾ هلي ٿي ڊي اين اي ٽيسٽ ان مان خبر پوندي هي هلالي ٻار آ پنهنجي پيء جو آ يا پاڙي اوڙي جو آ مان چيم ڊي اين اي ٽيسٽ 1400 سال بعد ٿي آ حسين جي ناني ڊي اين اي 1400 سال اڳي. سبحان الله سبحان الله. حضرت عباده رضي الله تعالٰي عنه راوي آ، نزهة المجالس ڪتاب مون وٽ پيو آ، ان ۾ لکيل آ منهنجي آقا خيبر جي ميدان کان موٽيا، محبوب فرمايو اي منهنجا وفادارو! نه ٻڌايان هلالي ٻار ڪهڙا، حرامي ڪهڙا، قالوا بليٰ يا رسول الله، محبوب فرمايو وظيفو ڏئي ٿو وڃانو، قيامت تائين ڪم ٿيندو، جنهن جي ٻار جي سامهون علي علي ٿئي ٺري. سبحان الله واه. جاڳو جاڳو ته لڳيو ڀاڳ. منهنجي آقا فرمايو، منهنجي عليء جو ذڪر ڪندا ڪيو، جيڪي مؤمن گلاب وانگر ٽڙن، رت بلڪل ڪريڪٽ هجي، سمجهجو هلالي به آهن، مؤمن به آهن، ۽ جنهن جي سامهون عليء جو ذڪر اچي، ٻوٿ. واه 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 نه سمجهيو آ هاڻي ڳالهه سمجهندو مان چئو لوڙ جي پيشنٽ خبر پوندس بلڊ پريشر جو آ کنڊ جو پيشنٽ خبر پوندو شگر جو مريض آ او فقير گيهه وارو جيڪو او سائي جو پيشنٽ گيهه تي خبر پوندي او فقير گڙدا فيل هوندس پاڻي تي خبر پوندي علي علي ڪندي ته هلالي جي به خبر حرامي جي نعري حيدري. او علي علي ڪر. مومن دل ٺري پوندئي علي علي ڪر مومن دل ٺري پوندئي. او دل ٺري ته. مديني واڳ وري پوندئي الا وري پوندئي علي علي ڪر مومن دل ٺري پوندئي علي علي ڪر. مومن دل ٺري پوندئي دل. ڏٺم ته علي ڪعبي ۾ ڇو آيو آهي؟ پر اهي ملن جي دلين ۾ ڇو نٿو اچي؟ آواز اچي علي اتي ايندو آ جنهن جي دل ڪعبو هوندي آ. ها مولا جن جي دل ۾ آيو آ لڳي ٿو اهي ئي دلون پاڪ. جاڳو ٿا جاڳو ٿا بس هڪڙي روايت پڙهندم دعا خير. سائين خطاب ڪندو مان ويٺو آهيان ائين نه وينداسين پر ٿوري توجه ڪيو محبوب جي منبر تي ويٺو آهيان مان سوچيم ته مولا علي جي اما جي جا نه دروازي مان وئي رڪن يماني تان الله تعالي پوري ديوار چيري ڇڏي بي بي صاحبه دروازي مان وڃي ها مولا تو به علي علي آ نه ڳالهه سمجهو ٿا جنهن جو الله تعالي قرآن فرمائي انما يريد الله ليذهب عنڪم الرجس اهل البيت ويطهرڪم تطهيرا رب تعالي فرمائي اهي پاڪن اعليٰ چادر به انهن جي مٿان پاڪ پاڪ مولا جيڪڏهن ڪعبي ۾ علي نه اچي ها پوء به پاڪ هو مڃون ها جيڪڏهن بي بي صاحبه ڪعبي ۾ دروازي مان وڃي ها پوء به مڃون ها علي به پاڪ بي بي به پاڪ آواز آيو آصف علي شاهه چپ ڪر مان انهن منافقن کي سڃاڻيان ٿو جيڪڏهن علي جي اما ڪعبة الله شريف جي دروازي مان وڃي ها ته ملا چون ها او بي بي صاحبه زبردستي پاڻ ڪعبي ۾ وئي مان رب تعاليٰ چاهيو ته دروازي مان نه ڪعبو چيرجي. سبحان الله واه واه. ته ملن کي به خبر پوي ته منافقن کي. جاڳ جاڳ لڳئي ڀاڳ. ڪعبي جي ديوار چيرجي. حضرت عباس رضي الله تعالٰي عنه روايت ڪن ٿا، بس مان ايڏي نه هلندم. حضرت عباس فرمائن ٿا، خدا جي عزت جو قسم آ، 13 رجب آ، جمعة المبارڪ جو ڏينهن آ ۽ رجب جي مهيني ۾ رش گهڻي هوندي آ. تڏهن ته محبوب فرمايو، رجب شهر الله. نه ڳالهايو آ. رجب شهر الله، شعبان شهري. رمضان شهر امتي منهنجي آقا فرمايو رجب شهر الله ۽ ڪعبو بيت الله اچڻ وارو وجه الله نه يار نه ڳالهايو جنهن جو هٿ يد الله جنهن جي زبان لسان الله. نٿا ڳالهايو، نٿا ڳالهايو. جيڪو پاڻ ڪرم الله آهي، الله الله، اهو منهنجو محبوب مولا علي ڪعبي ۾ اچي ولادت تي هڪ ڏينهن نه سائين ٽي ڏينهن مولا علي مشڪل ڪشا ڪعبي جي اندر اما به اندر. مان توهان کان او موري وارا سوال پڇان ٿو، جتي ملا ڄمي اها جاء نه نه ڳالهه نه سمجهي ويو. الله خير ڪري وڏن وڏن هاسپيٽل ۾ به آيون، خدا جي عزت جو قسم اتي هڪڙو وارڊ هوندو آهي ٻيم گهر، هو اتان مؤمن ٽپندا به نه آهن يار، هتي هو ٿيندو آهي، ٻار ڄمندو آهي، ڊليوري ٿيندي آهي، هتي بدبو آهي، هتي پليتي آهي. مان چيم ملا ڏس جتي ملا ڄمي اها جاء پليت، جيڪي مائي ملا کي ڄڻي، مائي پليت، جيڪي دائي ملا کي ڄڻائي، دائي پليت، جي ڇڙيء سان ڏاڙهو وڍجي، ڇڙي پليت، جي مٽيء تي رت مٽيء تي رت ڪري، اها مٽي پليت، لاڙو ڪري، مٽي پليت، ان مٽيء کي کڻي دائي اڇلي، جتي علي ڄمي اها جاء. جتي علي ڄمي اها جاء ڪعبو ٿئي، نبي طواف ڪندا وڃن، رسول سجدا ڪندا. جڏهن ته چوان ٿو مولا جي سر ملڪ جو. سلطان علي آ مولا جي ساري ملڪ جو سلطان علي آ مشڪل ڪشا علي آ نگهبان علي آ. نه ڳالهه سائين هن کي قابو ڪر علي اچي وڃي. سائين مٺل سائين مان ڏٺم هڪڙي جڳهه تان هڪڙو بال هيو بال بال سمجهو ٿا فٽ بال ان کي لتون پيا هڻن مان چيومان اهو فقير ويچاري کي ڪٽيو ٿيندا چي سائين اندران خالي آهي. نه ڳالهه سمجهو نه ڳالهه سمجهو ڪٽيوس ڇو ٿا چي سائين هي مٿان کل آهي اندران خالي آ. مان چيم ٻي هڪڙو اونهو ئي وري پٿر کڻي ويو مان چيو هن کي ته هڻ. نه سمجهي ويس. ايترو ايترو بال هيو، مان ننڍڙو پٿر کڻي گول هيو، مان چيم هن کي لت هڻ. هيء جو لت هنئي ته هڻي پير ڀڄي پيو، مان چيم هن کي ڇو ٿو هڻين؟ چيائين سائين هي پٿر آ، اندران ڀريل آ. مان چيم اي مسلمانو! هن دل کي به خالي رکندو عليء کان بغير ته هتي به موچڙا ٿو. واه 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 نه سمجهي سگهيا آهيو. هن دل کي عليء جي عشق سان ڀريو، محبوب جي ٻچن جي محبت سان ڀريو، ڇو جو اها محبت نه ملي سمجهائي آ، نه مواليء سمجهائي آ، نه پير سمجهائي آ، هيء محبت سمجهائي آ ته قل لا اسألڪم عليه اجرا. اها رب العالمين محبت سمجهائي آ، هن دل کي محبوب جي ٻچن جي محبت سان ڀر، عليء جي محبت سان ڀر، خدا جي عزت جو قسم آ ڪنهن کي طاقت ناهي جو تو ڏي. واه واه قربان وڃان مولا علي مشڪل ڪشا جي شان تان، اهو مولاء ڪائنات آ جنهن جي محبت محبوب مصطفيٰ جي محبت آ، جنهن جي لاء منهنجي محبوب مصطفيٰ فرمايو علي مني و انا منه، علي مون مان آهي مان مصطفيٰ. مولا علي مان آهي. آخري حديث آ ٿوري توجه ضرورت آ. منهنجي مولا علي مشڪل ڪشا جي ولايت جو اعلان ٿيو نه 18 ذوالحج تي. ارمان ان شيء جو ٿيندو آ چڱا ڀلا اهي ملا جن کي خبر به آهي ته منهنجي محبوب 18 ذوالحج تي محبوب جي لاء منبر تيار ڪئي وئي. منهنجي محبوب ڪريم صلي الله عليه واٰله وسلم جا سوا لک اصحابي سڳورا وفادار رسول جنت جا حقدار سهڻي ابوبڪر صديق کان وٺي منهنجي محبوب جا سڀ وفادار 1,40,000 رڳو سوا لک نه 1,40,000 اصحاب رسول اتي گڏ هيا. منهنجي محبوب مصطفيٰ فرمايو اها ڪهڙي آ وادي غدير. نٿا ڳالهايو فقير بس اها ئي ڳالهه سمجهايان جيڪي علي علي ڪندا ته هڪ ڏينهن به رهو. ٿورو ٻه ٽي منٽ هيڏي توجه ڪيو. منهنجا آقا فرمائن ٿا اتي حڪم ٿي ويو اي بلال لبيڪ يا رسول الله جيڪي اڳي ويا انهن کي موٽايا جيڪي سڄي ويا انهن کي موٽايا جيڪي کٻي ويا انهن کي موٽايا پوين جي لاء انتظار ڪر. وڻ جي هيٺان زمين کي هموار ڪيو، صاف ڪيو، ان وڻ جي مٿان هيٺان هيء پاکڙا رکو اٺن جا، مان مصطفيٰ جي لاء منبر تيار. مولا مصطفيٰ جي لاء منبر تيار ڪيو. اي فقير، هي تفسير قرطبي جو حوالو ڏيان ٿو. ڪهڙو؟ نه ٿا ڳالهايو. امام ابو عبدالله محمد بن احمد بن ابو بڪر قرطبي شريف وارا. ڪنهن جو حوالو؟ قرآن پاڪ جي تفسير جو. ياد اچي ٿو فقير؟ 9 نمبر جلد ۾ امام قرطبي هن حوالي کي آڻين ٿا. ڇا ٿا فرمائن؟ امام صاحب فرمائن ٿا، منهنجي محبوب مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم منبر تيار ڪئي، منهنجي محبوب مصطفيٰ توحيد جو بيان ڪيو، منهنجي محبوب صحابه ڪرام جو شان ٻڌايو، منهنجي محبوب فرمايو ٻه شيون ڇڏيون ٿو وڃانو، هڪڙي منهنجي آل، ٻيو منهنجي مان مصطفيٰ جي سنت، ٻيو مان مصطفيٰ جو قرآن، مان مصطفيٰ ڇڏيون ٿو وڃان، جيڪي ان کي پڪڙيندا گمراهه نه ٿيندا. منهنجي محبوب هلندي هلندي هڪ سوال پڇيو، محبوب فرمايو هل تعلمون اني اوليٰ بالمؤمنين من انفسهم، ڇا ڄاڻيو ٿا مان مصطفيٰ مؤمنن جي جانين کان وڌيڪ عزيز آهيان؟ قالوا بليٰ يا رسول الله، هل تعرفون اني اوليٰ بالمؤمنين من انفسهم، ڇا سڃاڻيو ٿا مان مصطفيٰ مؤمنن جي جانين کان وڌيڪ عزيز آهيان؟ قالوا بليٰ يا رسول الله، هل تشهدون اني اوليٰ بالمؤمنين من انفسهم، ڇا شاهدي ڏيو ٿا مان مصطفيٰ مؤمنن جي جانين کان وڌيڪ عزيز آهيان؟ قالوا بليٰ يا رسول الله، بليٰ يا رسول الله. منهنجي محبوب تان جيڪي سر قربان ڪيا اٿن. نه ڳالهه سمجهو، جن الله نه ڏٺو، منهنجي محبوب فرمايو اڻ ڏٺو الله تي. هاء هاء هاء، جن قرآن جي وحي نازل ٿيندي نه ڏٺي، ڇا محبوب مصطفيٰ کي نه پيا سڃاڻن؟ ڇا محبوب جي لاء شاهدي نه پيا ڏين؟ محبوب کي نه پيا پهچان؟ او فقير، محبوب کي سڃاڻن به پيا، محبوب جي لاء شاهدي به ڏين پيا، مصطفيٰ جي لاء سر به ڏين پيا، ٻچا ڏين پيا، مال ڏين پيا. آقا تو سوال ڇو؟ منهنجي محبوب فرمايو هاڻي سوال جو جواب ٿيندو. منهنجي محبوب مولا علي جي هٿ مان وٺي آقا فرمايو من ڪنت مولاه فهذا علي مولاه، جنهن جنهن جو مان مولا ان ان جو علي. علي مولا. سبحان الله سبحان الله. هاء هاء هاء، الله ٻيڙا پار ڪري. جنهن جنهن جو مان مولا ان ان جيو. نه ٿا ڳالهايو. آواز آيو اليوم اڪملت لڪم دينڪم، الله تعالي فرمايو اي محبوب اڄ دين مڪمل ٿيو. اتي هڪڙو شخص هيو جنهن جو نالو حارث بن نعمان هو. بابا قرطبي شريف جو حوالو مان ڏنو آهي، وڃي تفسير کي کولي ڏسو، مان حوالي تائين ذميدار آهيان. مان نٿو چوان، علامه صاحب فرمائن ٿا تفسير ۾ حارث بن نعمان جڏهن مولا علي جي ولايت جو اعلان ٿي ويو، حارث بن نعمان اٿيو، محبوب جي سامهون آيو، چوڻ لڳو يا محمد يا محمد، ٻڌاء ته تون پنهنجي طرفان چوين ٿو يا الله جو حڪم ٿي ويئي؟ نه ٿا ڳالهايو. حارث بن نعمان سوال ڪيو آ، امام صاحب لکيو آ، ٻه ٽن صفحن ۾ اهو واقعو لکن ٿا. ڇا ٿا فرمائن؟ حارث بن نعمان چئي ٿو، يا محمد! تو چيو الله هڪ آ، ڏٺوسيس نه پر مڃيوسيس. تو چيو هي قرآن آ، ڏٺوسين نه لهندي مڃيوسين اهو قرآن آ. تو حڪم ڏنو ته نماز پڙهو، اسان نماز پڙهون ٿا. تو حڪم ڏنو جهاد ڪيو، اسان جهاد ڪيوسين. تو حڪم ڏنو روزا رکو، اسان روزا رکياسين. تنهنجي حڪم تي سڀ ڪجهه ڪيوسين. اڄ وري چئي ٿو منهنجي عليء کي مڃو. اڄ چئي ٿو پنهنجي سوٽ کي به مڃو. تون پنهنجو سوٽ به اسان کان مڃرائي ٿو. يا محمد! ٻڌاء تون پنهنجي مرضيء سان چيو آ يا الله جو حڪم ٿيو آ؟ منهنجي محبوب فرمايو، مون کي ان ذات جو قسم آ جنهن جي دست ۽ قدرت ۾ مان محمد جي جان آ، مان پنهنجي مرضيء سان نه چيو آ، الله جو حڪم. الله جو حڪم. منهنجي محبوب قسم ڪيو. تفسير ۾ لکيل آ، سائين اڳتي هلڻ لڳو حارث بن نعمان، تفسير ۾ آ ڏاچي تي چڙهيو، ڇا ٿو چوي، يا محمد جيڪڏهن توکي الله به چيو آ، اسان عليء کي پنهنجو مولا نه ٿا ڳالهايو، نه مڃينداسين، مطلب عليء جو انڪاري ٿيندو، مان عليء کي ان شخص، مان عليء کي مولا نه مڃيندم، پر رياض النظر ۾ لکيل آ ته جڏهن مولا عليء جي ولايت جو اعلان ٿيو، سڀ کان پهريان سهڻو عمر فاروق عليء سان مليو. انهن ۾ اهو هڪڙو شخص ٻڌايان ٿو فقير. خدا جي عزت جو قسم حارث بن نعمان اڳتي هلي چئي ٿو يا محمد! چاهي آسمان مان منهنجي مٿان پٿر نازل ٿئي يا عذاب نازل ٿئي، مان عليء کي نه مڃيندم، ڀلي ڪجهه به ٿي وڃي، الله جو حڪم ڇو نه هجي، مان نه مڃيندم. الله الله لکن ٿا، اهو ڏاچيء تي چڙهيو، دير نه ٿي آ ٻه قدم هليو، آسمان مان هڪڙو پٿر آيو، 29 پاري ۾ رب تعاليٰ فرمائي ٿو، سأل سائل بعذاب واقع، 29 پاري ۾ شروع شروع ۾ الله تعاليٰ لکيو، ڇا ٿو رب تعاليٰ لکي؟ سورة المعارج ۾ الله تعاليٰ فرمايو، ان شخص مان الله تعاليٰ کان پاڻ عذاب گهريو، هن انڪار ڪيو، منهنجي محبوب مصطفيٰ دعا گهري، اللهم وال من والاه و عاد من عاداه، اي منهنجا مولا جيڪو علي کي پنهنجو ولي مڃي تون ان جو مولا ٿي، جيڪو علي جو انڪاري ٿي تي ان جو دشمن ٿي. بس هاڻي اها ڳالهه سمجهڻي آ، حارث بن نعمان ڏاچيء تي چڙهيو، حسين جي نالي جا هٿ کڄي ويا، محبوب دعا گهري، حارث بن نعمان ٻه قدم اڳتي هليو، هڪڙو آسمان مان پٿر نازل ٿيو، پٿر آيو جيڪو هن جي ٽڪڙ ۾ لڳو، ڪتاب ۾ لکيل آ دبر مان نڪتو، جنهن ڏاچيء تي ويٺو، ڏاچيء کي چيري، زمينن کي چيري، زمينن ۾ هليو ويو پٿر، ڏاچي هتي ڪري، مان ڏٺم حارث بن نعمان هتي ڪريو. ۽ مصطفيٰ جي وفادارن چيو علي مولا. علي مولا علي مولا علي مولا علي مولا علي مولا علي مولا علي. محبوب جي وفادارن چيو علي مولا. سائين مفتي صاحب معاف ڪجو مان عرض ڪيو منهنجا مولا هن کي تند ڇو ڪڍيئي؟ رب تعاليٰ فرمايو آصف علي شاهه نه ڏٺئي ته پاڻ عذاب گهريو. نه ڳالهه سمجهي نه. عليء جو انڪار ڪري پاڻ عذاب گهريئي، الله تعاليٰ کي چيئي مولا منهنجي مٿان عذاب نازل ڪر ۽ حسين جي ناني جا هٿ کڄي ويا. عليء جو انڪاري ٿيو، مان ته مولاء ڪريم تنهنجي ربوبيت تان قربان وڃان، هن حارث بن نعمان کي ته ٽنگ نڪتو، مولا ڏاچيء ڪهڙو ڏوهه ڪيو جو ڏاچيء کي به ٽنگ نڪتو؟ آواز آيو، اي حارث بني شاهه چپ ڪر، جيڪو عليء جو انڪاري هوندو، رب تعاليٰ ان کي به ٽنگ ڪڍندو، جيڪو ان سان گڏ هوندو، ان کي به ٽنگ ئي ٽنگ. نه ڳالهه سمجهو ٿا. ان کي به ٽنگ ئي تقرير ڇڏڻ وارو آهيان. حجر بن عدي عليء سان محبت ڪري، سلمان سلمان فارسي عليء سان محبت ڪري، محبوب جا يار وفادار عليء سان محبت ڪن. خدا جي عزت جو قسم آ، منهنجي مولا علي مشڪل ڪشا جا نعرا هڻندا رهن. عمار بن ياسر علي علي، حضرت حجر بن عدي علي علي. آخري ڳالهه تي توجهه ڪيو، 1400 سال گذري ويا، حجر بن عدي جي هاڻي قبر کولي، ظالمن چيو ان جي قبر کوليو جو علي علي ڪندو هو، ڏسونس ڇا ٿيندو، جڏهن قبر کولين ته خدا جي عزت جو قسم آ اهو ئي اڃا پيشانيء تي پسيني جو نيشان. سبحان الله. مگر ان جي قبر جنت جو باغ لڳي پئي آ، اتان جنت جي خشبو اچي ٿي. حجر بن عدي قبر ۾ به علي علي جا نعرا. نعرہ حيدري. علامه صاحب هي ته حضرت حجر بن عدي آ، مان سچل سهڻي کي ڏٺم. واڻيا اچن ٿا ته جنت ڏي ٿا. ڳالهه منهنجي نه سمجهي آ ڀلي. واڻيا اچن ٿا ته حجر بن عديء سان شان تان قربان وڃان، هو ته محبوب جو وفادار يار آ. حضرت سچل سرمست سيد ناهي، غير سيد آ. حضرت عمر فاروق جي اولاد مان آهي، پر سهڻي سچل جي ميدان تي واڻيا اچن، نظر ڪري انهن کي جنتي. الله الله قربان وڃان سچل سهڻي جي مقام تان ڪافي عالم نڪتا جڏهن حضرت سچل انا الحق جا نعرا هنيا جي تلوار هڻوس تلوار هڻن پيا جسم مان نڪري وڃي پئي مان چيم سچل واهه جو ڪمال اٿئي ٻڌاء تنهنجون عبادتون رياضتون سجدا چي منهنجي عبادتن جو ڪمال ناهي هي علي جي ٻچن جو ڪمال آهي بيشڪ بيشڪ سبحان. مان چيم ڪنهن جو مريد آ توکي ڪوئي اثر نٿو ڪري ڇا ٿو چوي پير پيرا. حضرت ميرا هو پير پيرا حضرت ميرا هو. نالي ڪٿي چه ٺٽيا زنجيرا هو پير پيرا. حضرت ميرا نال ڪٿي جند ٺٽيا. رانجهڻ جي راهه हमें मुर्शिद कामिल कर दिया मैं हादी कामिल कर दे हाँ मैया मैया दी घड़ोली हक मौला मैया दी घड़ोली भर दी हाँ हिक अल्लाह तनू में डर दिया हिक मौला मैं डर दे हाँ मैया दी घड़ोली भर दी हाँ ओ हसन हुसैन अली दा जाया हसन हुसैन अली दा जाया जे बार उम्मत दा सिर ते जाया हो बार उम्मत दा सिर ते जाया ओ मैं बानी शाह दर दिया मैं गोली शाह दर्द हाँ मैया दी घड़ोली हक मौला मैया दी घड़ोली भर दी हाँ हिक अल्लाह कनू में दर्द हिक मौला कनो मैं दर्द हाँ। सोना सजन तोखे बि तलवारूं असर थियूं कनि पाणिया अचनि था दर ते त जन्नत ॾिए थो। फ़क़ीर हाफ़िज़ अॻां ॾाढी भली ॻाल्हि कई, चई साईं जे दर ते माण्हू वञनि मथे उघाड़ा त पटका ॿधी निकिरनि। अलाह वारनि जो कमाल आहे न, नथा ॻाल्हि सम्झो। फ़क़ीर हेॾे तवजो कयो, बे ॾाढ़िया वञनि अलाह वारनि जे दर ते वञनि, हथड़ा लॻनि, अलाह उन्हनि खे ॾाढ़ी सुंदर ॾेई छॾे। पर सचल सरबत जे दर ते दोज़ख जन्नत वठी वञे। सुभान अल्लाह बेशक। यार ॻाल्हि था सम्झो, आख़िरी ॻाल्हि आहे, सम्झाइण इहो थो चाहियां, जिन अली अली कयो पोइ जेके उन्हनि जे दर ते ईंदा न, रब ताला उन्हनि खे बि टूंग कढण न ॾींदो। यार मुंहिंजी ॻाल्हि न सम्झी सघिया हो, जेकॾहिं इहा ॻाल्हि न सम्झो त तकरीर सम्झो ई। जेके अली अली कनि, जेके फ़क़ीर अली अली कनि, उन्हनि जे आस्थाननि ते, उन्हनि जे तगड़नि ते काफ़र अचनि, बुत परस्त अचनि, दोज़खी अचनि, अचनि त जन्नत वठी। सुभान अल्लाह सुभान अल्लाह। सचल सरबत जे आख़िरी नारा में हेॾे तवजो कयो, सचल सरबत रहमतुल्लाह ताला अलैह जे दर ते केई वाणनि जूं क़बरूं जन्नती बाबा क़बरूं वाणनि जो कलमो पढ़ाई त जन्नती थिया आहिनि न। यार थकियल सुभान अल्लाह लॻे थो निंड थी अचेव। जन्नती जन्नती अल्लामा साहब सचल सुरू काथे आहे, राणीपुर शरीफ़ जे सहन में साईं जो रोज़ो आहे, मज़ार आहे, कुर्बान वञा सचल साईं जे शान तां। उहो सचल सरमस्त आहे, हिकिड़ो वाणियो आयो आहे, अञा सचल सुहिणे सां न मिलियो आहे, तगड़े ते अची वियो, बसि हिन जो दम परवाज़ थी वियो। सचल साईं खे ख़बर पई असांजे दर ते हिकिड़ो महिमान आयो, फोत थी वियो, वाणियनि पंहिंजे जी लाश खणी हलण लॻा। इहा ई ॻाल्हि सम्झी आहे, वाणिया लाश खणी हलण लॻा। सचल खे ख़बर पई असांजे तॾे ते कोई महिमान आयो, उनजी लाश ॿाहिरि खणी था वञनि। सचल फ़क़ीरनि समेत अची पहुतो, चए थो वाणिया हिन लाश खे काॾे खणी था वञो? चवण लॻासीं असांजो अज़ीज़ आहे, मिट आहे, माइट आहे, कंहिं जो अबो आहे, कंहिं जो चाचो आहे, काॾे खणी था वञो? साईं ॻोठ खणी था वञो, छा कंदो? साईं रीत रस्म कंदासीं, मिट माइट घुमाईंदासीं, पोइ छा कंदो? साईं काठी गॾु कंदासीं, पोइ हिन खे रखंदासीं, पोइ बाहि ॾींदासीं, तूं गई तूं। तव्हांखे ॿुधणी न आहे लॻे, सचल पुछो छा कंदो? साईं बाहि ॾींदासीं। मां चयो छो पुछेसि थो? चई साईं कलमो न भरे त तूं गई तूं कंदसि। अगरि तव्हां पुॼो न हो पाण पंहिंजो पाण ॾींदा कनि, तव्हांजो कर्ज़ बंदि न कंदा। हेॾे तवजो मोरे वारा चवंदा साईं वाणे जे लाइ टुंग ई टुंग चवे थो, पोइ सेठ कलर कीअं ॾींदो, सेठ ॿिज कीअं ॾींदो? घबरायो न, पाण खां पुछो बाबा, मां तव्हांखे नथो चवां, न फ़क़ीर साईं बाहि ॾींदसि न मां ॾींदोमांसि। मां चयो छो था बाहि ॾियोसि? चई कलमो जो न पढ़ी हुसैन जे नाले जो टुंग ई ॻाल्हाए न फ़क़ीर, पोइ टुंग ई वाह वाह टुंग ई टुंग। फ़क़ीर साईं ॾिठमि सचल सुहिणे खे, सचल चवे थो हिन खे टुंग कढण न ॾींदमि। साईं छो? चई जेको असांजे तॾड़े ते ईंदो आहे पोइ उहो टुंग न निकिरंदा। वाह वाह फ़क़ीर साईं ॻाल्हि कई, मुंहिंजे कंप्यूटर में बि ॻाल्हि आहे। मां चयो अलाह वारनि जे दर ते जेको ईंदो आहे, रब ताला हुनखे टुंग कढण न ॾींदो आहे। अलाह वारा अलाह जी दरबार में हथ कंदा आहिनि, उहे टुंगनि वारा न थींदा आहिनि। सचल चवे थो हिनखे टुंग न थींदा, हिनखे बाहि न लॻंदी। हो सचल साईं असांजी रीत आहे, रस्म आहे, जे असांजी बि रस्म आहे। او سچل سائين اسان جي ريت آ رسم آ، چوي ٿو اسان جي به رسم آهي، اسان عليء جي ٻچن جا فقير، دستگير جا مريد، اسان جي تڏڙي تي جيڪو ايندو آ ان کي باهه نه وٺ، ان کي دنگ نه نڪرندا، سچل هڪ تي، پاڻيا ٻئي تي، لاش وچ تي پئي آ، فوج گڏ ٿي وئي، پوليس گڏ ٿي وئي، حڪومت گڏ ٿي وئي، D C O, S H O گڏ ٿي ويا، سچل سائين ڇا آهي؟ چي هي اسان جو مهمان آهي، هي اسان جو آهي، ان کي ٽنگ نه نڪرندا. هي چون ٿا اسان کڻي وڃي ٽنگ ڪڍنداسيس. انهن کان پڇيائين ڇا آهي؟ چيائين سائين اسان جو واڻيو آ، آندوسي، هن جو دم پرواز ٿي ويو. اسان چئون ٿا ڳوٺ کڻي وڃون هن کي باهه ڏيون. سچل چئي ٿو باهه نه، مان هن کي قبر ڏيندم. گڙٻڙ اتي ٿي وئي آ. سچل کان پڇن او سائين! ڪلمو پڙهيو هئين؟ سچل چپ آ. سائين تنهنجي بٺي واري فقير کان پڇو. او فقير ناگري هن ڪلمو پڙهيو؟ چيائين نه سائين مان نه ٻڌو. ڀلا ٻهاريدار کان پڇو هن پاڻهي ڪلمو پڙهيو؟ سائين مان نه ٻڌو. چيائين سائين ڊي سي او فيصلو ٿي ويو. سائين ڪلمو نه پڙهيئين هاڻي تون نه ڪڍنس وڃي باهه ڏينس. تنهنجو ڪهڙو ڪم؟ ڪڍ واڻي مان هٿ. سچل جو ڪلمو نه پڙهيئين. اي سائين تنهنجا شاهد ڪلمو نه پڙهيئين. چي اڳي نه پڙهيئين ڀلا هاڻي اٿاريونس. واه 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 ٺڪر سبحان الله هاڻي اٿاريونس پو ڪلمو. ڪوئي چي پير صاحب اهڙي ڳالهه ڪري ويو چي مڙدي کي سچل اٿاريو. مان چيم چريا اهو ته قوم بني اسرائيل جي ولي جي ڳئون جي گوشت جو. نٿا ڳالهايو، نٿا ڳالهايو. موسيٰ عليه السلام جي قوم ۾ هڪڙو شخص قتل ٿي ويو بي گناهه. موسيٰ عليه السلام وٽ امتي آيا، او سائين اسان جو چوڪ تي لاش پئي آ، هيڏا سومرا، هيڏا ٻروچ، هيڏا هي، هيڏا هي، اسان کي قصاص وٺي ڏي. موسيٰ عليه السلام سمجهي پيو ظالمن پاڻ قتل ڪيو آ، وري مون کي چون ٿا قصاص وٺي ڏي. چي چپ ڪيو پنهنجي رب کان پڇا، اي منهنجا مولا هن کي ڪنهن قتل ڪيو؟ رب تعاليٰ فرمايو، موسيٰ تون به ڄاڻين ٿو، مان به ڄاڻان ٿو، هي ظالم ائين نه مڃيندا، مولا ڪيئن مڃيندا، جي مڙدو اٿي پاڻ ٻڌائيندو. سبحان الله واه. مولا ڇا ڪيو؟ رب تعاليٰ فرمايو ڳئون وٺي اچو، ان ڳئون کي وٺي اچي ذبح ڪيو، وڏو قصو آ، الله تعاليٰ قرآن پاڪ ۾ وڏو ان جو قصو بيان ڪيو آ، اها ڳئون ههڙي آرن پيارن جي، هن جو ههڙو رنگ آ، ڳئون کي وٺي اچو، مولا ڇا ٿئي؟ واضربوا ببعضها ڪذالڪ يحيي الله الموتيٰ ويريڪم آياته. رب تعاليٰ فرمايو هن جي گوشت جو لوٿڙو هن کي هڻو، اهو پاڻ اٿندو، پاڻ ٻڌائيندو، مون کي ڪنهن قتل ڪيو آ، دير ئي نه ٿي، ڳئون ذبح ٿي وئي، گوشت جو ٽڪرو آيو، مڙدي کي لڳو، ٽن ڏينهن جو مئل هو، ٽپ ڏئي اٿي ويٺو، موسيٰ عليه السلام فرمائن ٿا، ادا هوش ۾ آ، سائين هوش ۾ نه، زنده آهيان، ڏي حال احوال، توکي ڪنهن قتل ڪيو، چيائين سائين هن، هن. ڪافي دير ويٺو ڳالهائين ڪلمو ڀري ڀري سمهي پيو. مان چيم مولوي خدا کي مڃو عقل مان ڪم وٺو جيڪڏهن موسيٰ عليه السلام جي امت ۾ ڪنهن ٻليء جي ڳئون ان ٻليء ڳئون تي هٿ هنيا ان جي گوشت جو ٽڪرو جو ڪمال آ ته مڙدا زنده ٿي وڃي ۽ جيڪي علي علي ڪن. جيڪي دلبر دستگير جي دامن پڪڙن، مولا جي جي ٻچن جي دامن پڪڙن، خدا جي عزت جو قسم آ اهي. هاء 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 يمحو الله ما يشاء ويثبت وعنده ام الڪتاب سچل چئي ٿو اڳي ڪلمو نه پڙهي هاڻي پڙهايون سائين ڪيئن پڙهائينديس چئي ٿو اٿي اٿي واڻيا ڪلمو پڙهه نه ته ٽنگ ئي. ڳالهه وسري ويم نه ته ٽنگ ئي ٽنگ ستل جا هٿ کڄي ويا عرش مان آواز آيو يا جبريل جي منهنجا رب جليل جي ماڻهي جي تقدير مٽا هيو دوزخي جنت جو کاتو. ڳالهه ئي نه مولا جن ڳالهايو انهن جو کاتو. هيو دوزخي جنت جو کاتو کوليس مولا ڪيئن جي نٿو ڏسي دستگير جو فقير ٿو بيٺو. دعا گهري دير نه ٿي آ، واڙي جي مٿان دعا گهري واڙو ٽپ ڏئي اٿيو آ، سچل چئي ٿو جلدي ڪر جلدي ڪر ڪلمو پڙهه نه ته تون ڪئي. او منهنجي پير جهڙو ڪنهن جو. پير نه آندر کوڙ مگر دستگير نه مولا جيڪي آ. خبر هنن جي. قبرون به جنت گهر به رحمت جا مرڪز منهنجي پير جهڙو ڪنهن جو پير نه آ در. سوال. اڄ ملا جتي ڪٿي وات هڻن ٿا. چي سائين دلبر سائين وارا، آصف علي شاهه وارا، سائين تي ته اڳي فتوائون پيا هڻن گهڻي وقت کان. چي هي رڳو علي علي ڪن ٿا، پنجتن جو ذڪر ڪن ٿا. مان چيو ته چنڊا رڳو اسان علي علي نه ٿا ڪيون، مصطفيٰ جا يار به علي علي، نبين جو سردار به علي علي. هڪڙو منٽ هيڏي توجه ڪيو. محبوب جي منبر تي ويٺو 15 16 سال اڳ ۾. اڃا مون کي تقرير به نه ايندي، وعظ به ڪجهه به نه، پر خدا جو قسم آ، جڏهن جو مون سان سائين ڪرم الله الاهي ڪاٿي مليا، صوبي ديري کان اڳتي نباڙو شريف آ، ۽ خدا جو قسم آ، دنيا پنڌ ڪري سائين تي وڃي، چي سائين تاريخ ڏي، تاريخ ڏي، مون وٽ فقير آيا، او سائين مهرباني ڪر سائين ڏي فون ڪر، مان چيم ابا مان سڃاڻيان نٿو، چي سائين تون نٿو سڃاڻين، دنيا دستگير جي بچي کي فون ڪيا، خدا جي عزت جو قسم آ، سائين چيو جيڪي توهان تاريخ چوندو اها ئي تاريخ ٿيندي. اڇا مان ان ڳالهه کي سوچيندي سوچيندي ان مقام تي پهتم. اسان جو فقير هو گل محمد، نالو ڇا هئس؟ گل محمد. عمر هن جي 12 13 سال هئي پر جڏهن وفات ڪيائين 95 سال 97 سال، هاڻي اڍائي سال ٿيا اٿس 3 سال. صحيح هي ڳالهه ٻڌڻ جهڙي آ، فوت ٿي ويو. گل محمد چئي ٿو خدا جي عزت جو قسم آ ذات جو ڪلهوڙو آ، مان ننڍڙو هوندو هوم غازي احمد شاهه جي در تي ڊيوٽي ڏيندو هوم. جڏهن جو منهنجي مائٽن جي شادي ٿي لاڙڪاڻي جي پاسي تي ته مون کي بابي چيو هل گل محمد مائٽن جي شادي تي، مان چيم هلو. رات ٿي شادي ٿي، صبح ٿي، اسان صبح جو وياسي، جڏهن لاڙڪاڻو گهمڻ گهمندي گهمندي آذان ٿي الله اڪبر آذان ٿي، مائٽن چيو گل محمد چي مان نوجوان آهيان 13 14 سال، چي نماز پڙهنداسين، مان چيم بسم الله جمعي جو ڏينهن نماز ڪاٿي پڙهنداسين، چي نوجوانن چيو پڙهنداسين سائين رحمت پور شريف ۾ پير مٺا سائين جي در تي. خدا واسطي هي ڳالهه سمجهڻ جي آهي، مان ٻڌايان ٿو جيڪي ادب ڪن ٿا انهن جو مقام ڇا آهي. فقير چوي ٿو ته ڪاٿي جي رحمت پور شريف ۾ سائين آيو آ، نئين نئين مسجد ٺهي ٿي، اهو ڳوٺڙو ٿئي ٿو، هل ته نماز اتي پڙهون ٿا. مان چيم هلو، جيڪي سنگت جي صلاح آهي، اڳيان مائٽ مان پويان، گڏ وياسي، جمعو ادا ڪيوسي، جمعي نماز ٿي وئي، پوء ڏٺوسي سائين عبدالغفار رحمة الله تعالٰي عليه، الله جو ڪامل ولي، مريد ڪري ٿو، فقيرن کي ذڪر ڏئي ٿو، ذڪر ڏئي ٿو ته ڪلهوڙن چيو گل محمد اسان به ذڪر وٺون، مان چيم بابا توهان جي صلاح منهنجي به ساڳي صلاح، قطار ۾ بيٺاسي، سائين هڪ هڪ کي ذڪر ڏيندا وڃن ٿا، هٿ رکندا وڃن ٿا، گل محمد چئي ٿو جڏهن منهنجو وارو آيو، سائين هٿ رکيو پوئتي ڪري، سائين چوي ٿو او فقير تون ڪنهن تان مريد آهين؟ سبحان الله سبحان الله. نه ڳالهه سمجهي سگهيو. فقير ڪنهن تان مريد اي؟ هي نوجوان نه ٻڌايو ته مان ڪنهن جو مريد آهيان. هي چوي ٿو سائين مون کي خبر مريدي جي ناهي. مان ايترو چيومانس سائين مون کي ٻي خبر ڪونهي ليڪن غازي احمد شاهه راڻيپور واري در دا ٻهاري دار. سبحان الله بيشڪ. ٻهاري دار آ غازي احمد شاهه جي در دا ته سائين چيو ايڏي آ فقير ايڏي آ ميدان مان سائين سرائيڪي ڳالهائيندا ها فقير چئي پيو مون کي پاڻ سان اتي ويهارين فقير کي چين اي فقير تيڪون خبر اي مين ڪيندا مريد آن سائين ڪونهي خبر جي مين دستگير the مريدان دا مريد مريد سبحان الله. مين محبوب سبحاني جو مڃڻ وارا مين ته دستگير the مريدان دا مريد آن ۽ تيڪون خبر اي تون ڪنهن دا مريد اي مان چيو سائين ڪونهي خبر جي تون غازي احمد شاهه او بغداد والي سائين the ٻچڙي دا در دا ٻهاريدار فقير مريد هي الله تعالي تيرا شان بلند ڪيتا هي ته خدا جي عزت جو قسم آ اتي نعرا بلند ٿي ويا چوي ٿو منهنجي پير. اهڙو ڪنهن جو پير نه آ در کوڙ م ڪري دستگير نه آ. اڄ کان جڏهن مان 15 سال فقير سائين سان مليو هوم منهنجي ڏاڙهي به اڃا سنت تي نه هئي. ننڍڙي ڏاڙهي هئي، ڏاڙهيء جو شوق هوندو هو پر ننڍڙي هئي. مون کي اڄ به اهي لفظ ياد آهن، پر سائينء پنهنجي ڪتاب ۾ لکيو ته جڏهن مان آصف علي شاهه کي ڏٺو هيو ته مان چيو هي دستگير بادشاهه پير جو ڏيئو آهي. سائينء پنهنجي دلبر سائين ڪتاب ۾ لکيو ۽ ان وقت ۾ 14 15 سال اڳ ۾ نواڙي وارو پروگرام مون کان وسري نٿو، محبوب جي منبر تي ويٺو آهيان. خدا جي عزت جو قسم کڻي ٿو چوان، مان هيم به ننڍڙو عمر جو. سائين کان به پڇي سگهو ٿا. مان جڏهن اتي آيم، خدا جو قسم آ، سائين ڪرسيء تي ويهي خطاب نه ڪيو ۽ تمام گهڻو مان اصرار ڪيو، ڪرسيء تي ويهو، ڪرسيء تي ويهو. چي دستگير جي ٻچي کي نه سڃاتو ته دستگير کي ڪاڏانهن سڃاتو؟ او فقير عرض ڪرڻ جو مقصد اهو آ ته خدا جي عزت جو قسم آ پير مٺا سائين رحمة الله تعالٰي عليه الله جا قابل ولي اهي هوندا آهن جيڪي فقيرن تي هٿ رکي ٻڌائن هي اهڙي پير جو مريد آ ۽ الله جا قابل ولي اهي ئي ٿيندا آهن جيڪي علي جي اولاد کي سڃاڻيندا ته روزا اڏجي ويندا. تڏهن ته اسان چئون ٿا ٻيڙا ٿيندا پار دستگير جي ڪري، هو ٻيڙا ٿيندا پار دستگير جي ڪري. هو جيلاني بغداد واري پير جي ڪري، ها ها جيلاني. الله تعالي سڀني جا ٻيڙا پار ڪري. معاف ڪجو مان پنهنجي ٽائيم کان شايد ٿورو ٽائيم مٿي وٺي ويٺو آهيان. پر ڪوئي نه وڃي، هاڻي ان جي ڪري مان به ويهندم، دعا کان پوء انشاء الله اجازت ڏينداسين. هن وقت اسان.